أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇ بەدئىل خەلق دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇپ، بابۇ زىكرىل مالائىكەتى دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق ئەنە. پەرىشتەلەرنىڭكى گېپىنى قىلىش. يەنى پەرىشتەلەرنىڭكى ئۆزىنى زىكىر قىلىشنىڭكى بابى دەپ. يەنى پەرىشتە قانداق، قانداق كىشىلەر، نېمىدىن يارىتىلغان، قانداق ئىشلارنى قىلىدۇ، قانداق ئالاھىدىلىكى بار. مۇشۇ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دەيدۇ دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە يەنە تۆت دانە، يەنى بەش دانە ھەدىسنى تۈگىتىپتۇق، يەنى تۆت دانە. بەشىنچى ھەدىسقا كېپتۇق ئەمدى. يەنە بۇ شۇ پەرىشتەلەرنىڭكى زىكرىنىڭ ئۈستىدە توختىلىمىز ئەمدى بۇ بابلاردىمۇ، بۇ ھەدىسلاردىمۇ. يەنە ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بولسا جۈمە كۈنى بولسا، يەنى جۈمە كۈنى بولسا، إذا كان يوم الجمعة، يەنى جۈمە كۈنى بولسا دېگەن گەپنىڭ ئۆزى، ما كاننىڭ ئۆزى ئەپئال ناقىس ئەمەس. بۇ نېمە؟ ئەپئال تام. يەنى ئەپئال تام بولغان ۋاقتىدا ۋەجەدە، يەنى مەنىسى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە جۈمە كۈنى بولغان ۋاقتى ئۆزىدە، مەۋجۇت بولغان ۋاقتى ئۆزىدە، مانا نېمە دەيدۇ دېسە، جۈمە كۈنى بولسا بولىدۇ. مەسچىتنىڭكى دەرۋازىلىرىدا بولغان ھەر بىر دەرۋازىنىڭ ئۈستىدە، ھەر بىر دەرۋازىدا مانا پەرىشتەلەرچۇ بولىدۇ دەيدۇ. نېمە ئىش قىلىدۇ بۇ پەرىشتە دېسە، يازىدۇ بۇلار. ئەۋۋەلقى بىرىنچى قېتىم كەلگەننى، ئۇنىڭدىكى بىرىنچى قېتىم كەلگەننى، ئۇنىڭدىن كېيىن كەلگەننى، ئۇنىڭدىن كېيىن كەلگەننى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ يازىدۇ دەيدۇ ئەمدى. يەنى يازىدۇ دېگەندىن كېيىن، يەنى جۈمە كۈنىنىڭكى نەقەدەر ئۇلۇغ ئىكەنلىكى، شۇنىڭدەك شۇ جۈمە كۈنىدىكى نامازنىڭكى، جۈمە نامىزىنىڭكى بەك ئۇلۇغ ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ناماز بىلەن قالماي، ھەتتاكى نامازنىڭ ئۇلۇغ ئىكەنلىكىنى ئۇنى ئىسپاتلاش ئۈچۈن ئۇ ئادەم مانا قانچىكى بالدۇر كەلگەن بولسا، بۇ ئادەمنىڭكى شۇ كۈندىكى جۈمە نامىزىدىكى ھۆرمىتىگە، يەنى چۈشەنچىسىگە بەك يۇقىرى، يۈكسەككەن دەيدۇ. بۇ نېمە بىلەن ئىپادىلىنىدۇ؟ يەنى بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى بەك ئۇلۇغ، بەك يۈكسەك بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئۇنىڭغا قارىتا ئەمەل ھەرىكەت قىلىدۇ. يەنى دېمەك، ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە شۇ جۈمە نامىزىغا يەنە بەك ئەھمىيەت بەرگەن بولسا، ئەڭ بالدۇردا باشتىلا بىرىنچى قېتىمدا كېلىدىغان گەپ. بەك ھۆرمەت، بەك ئۇلۇغلاپ قىلغان بولغاندىكىن. ئەمما ئۇنداق قىلمىسا شۇ، ئۇ ئادەمنىڭكى ئۇنداق قىلماي مۇشۇ سۆرىلىپ ياكى مۇشۇنداق كارى يوق، مۇشۇنداق كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئۇ شۇنداق ئەزان ئوقۇشقا ئاز قالدى ياكى ئەزان ئوقۇغان چاغدا دەيدىغان مۇشۇنداق ئىشچۇ بار. ئۇنداق بولغاندىكىن پەرىشتە مۇشۇ ئەھۋالنى يازغاندىن كېيىن، يەنى دېمەك، شۇ ئادەمنىڭكى شۇ كۈندىكى شۇ جۈمەنىڭكى ناھايىتى كاتتا بىر ناماز ئىكەنلىكى ھەم بۇنىڭغا قارىتا جۈمە كۈندە شۇ نامازنىڭكى مۇھىم ئىكەنلىككە، مانا بۇ پەرىشتەنىڭكى ئاللا تائالا بىر مەلۇم پەرىشتەنى مەسئۇل قىلغانلىقى ھەر بىر دەرۋازىغا، كىم بالدۇر كەلدى، كىم كەلمىدى دەپ. يەنى دېمەك، بۇ كۈندىكى جۈمە كۈنىدىكى ناماز بەك ئۇلۇغكەن دېگەنلىكىنى بىلدۈرىدۇ. شۇنىڭ بىلەن قاچانكى ئولتۇرسا ئىمام ئاخۇنۇم خۇتبە ئوقۇيمەن دەپ ئولتۇرغان بولسا، قاتلايدۇ ئۇ پەرىشتەلەر سۇھۇپنى نېمە قىلىدۇ؟ قاتلايدۇ. يەنى سۇھۇپ. يەنى نېمىنى؟ كىشىلەرنىڭكى ئەمەلىي ئەھۋالىنى يازىدىغان دەپتەرنىڭكى ئۆزىنى بۇلار نېمە قىلىدۇ؟ قاتلايدۇ. ئەمدى ئۇ يەردە يازىدۇ دېگەن بولغاندىكىن نېمىگە يازىدۇ؟ دەپتەرگە يازىدۇ. دەپتەرگە يازغاندىن كېيىن بۇنىڭكى يېزىش نېمىسى جۈمە كۈندە ئىمام خۇتبە چىققانغا ۋاقىتقىچە بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن قاتلاپ ئۇلار قانداق قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن كېلىدۇ ئۇلار ھالىتىكى ئاڭلايدۇ زىكىرنى. يەنى نېمىنى؟ خۇتبىنى. خۇتبىنى ئاڭلاش ئۈچۈن ئۇلار مۇشۇنداقچۇ كېلىدۇ دەپ شۇنداق نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى ئۆزى جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە خۇتبىگە چىقىپ بولغاندىن كېيىن كەلسە قانداق بولىدىكەن؟ شۇڭا جۈمە نامىزىنىڭكى ئاشۇ خۇتبىسىمۇ ئۇمۇ ئاڭلاش نېمە ئۇ؟ ۋاجىپ. قانداقكى نامازنىڭكى ئۆزى ئوقۇش ۋاجىپ پەرز بولغاندەك، جۈمە كۈنىدىكى خۇتبىنىڭكى ئوقۇشمۇ ناماز، جۈمە نامىزىنىڭ بىر ئوقۇشنىڭ شەرتى. شەرت بولغاندىن كېيىن ئۇنى ئاڭلاش كېرەك. ئۇنى ئاڭلىمىسىچۇ بولمايدۇ نامازنىڭكى، جۈمە نامىزىنىڭ ئۆزى. شۇڭا خۇتبە ئوقۇغان، خۇتبىغا ئۈلگۈرەلمىگەن ئادەمنىڭكى ئۆزى قانداق جۈمە ئوقۇمدۇ، ئوقۇمامدۇ دېگەنلەرنىڭ ئوتتۇرىسىدا، ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. ئەگەر جۈمەگە ئۈلگۈرەلمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مانا پېشىن ئوقۇش كېرەك دەيدۇ. ئەمما جۈمەگە، مەسىلەن، خۇتبىگە ئوقۇپ ئۈلگۈرۈپتۇ، مەسىلەن، ئەزان ئوقۇپ بولغاندىن كېيىن يا يېرىم، ئۇ چاغدا جۈمەنى ئوقۇسىمۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن شۇ جۈمە كۈنىنىڭكى مانا ئۇلۇغلۇقى، ئاللا تائالا ئۇ جۈمە نامىزىغا ئۇلۇغلۇق بەركىتىپ، يەنە بىرسى ئاندىن كېيىن خۇتبىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنى ئاللا تائالا نېمە قىلغان؟ قۇرئانى كەرىم ئۆزى دېيىش ئارقىلىق مانا ئۇنى شۇ بەركەتكەن. يەنى دېمەك، شۇ كۈننىڭكى ئۆزىدە ئاللا تائالا مانا جۈمە نامىزى ئوقۇيدىغانغا كىم بالدۇر كەلدى، كەلمىدى دېگەنلىكىنى يازىدىغان ئالاھىدە بىر پەرىشتە نېمە قىلىدىكەن؟ ئاللا تائالا بەركىتىدىكەن. بەركەتكەن بولغاندىكىن، يەنى ئاللا تائالا ياراتقان پەرىشتەنىڭ ئىچىدىمۇ مانا مۇشۇنداق نېمىلەر باركەن، پەرىشتەلەرچۇ باركەن دەيدۇ ئەمدى. سەئىد ئىبن مۇسەييەبتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەئىد. ئۆتتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەسچىتنىڭ قېشىدىچۇ، مەسچىت ئۆتۈپ قالدى. مەسچىت مۇنداق تۇرساق، شۇ مەسچىت نەبەۋى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شۇ مەسچىتچۇ ئۆتۈپ قالدى. ۋە ھەسسان ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نەشىد ئوقۇۋاتىتتى. نەشىدچۇ ئوقۇۋاتىتتى. ئەمدى شېئىر، نەشىد دەيدۇ، غەزەلمۇ دەيدۇ. ما يەردە نەشىد دېگەن مۇزىكىدىن خالىي بولغان ھالەتتە بىر ئادەم ئۆزىنىڭكى شۇ ئوقۇماقچى بولغان شېئىرىنىڭكى ئۆزىنى ناھايىتى چىرايلىق بىر شەكىلدە ئوقۇغان بولسا، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچىدە مانا چالغۇ ئەسۋاب، بىر نەرسىلەرنى ئارىلاشتۇرماي، بۇنى نەشىد دەيدۇ. ئەمدى ما يەردە ھەم ئۇنىڭ ئۈستىگە ھەسسان سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۆزىنىڭكى شېئىر ئوقۇش ئارقىلىق مۇداپىئە قىلىدىغان بىر شائىر ئىدى. كاپىرلاردىن ۋە مۇشرىكلاردىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋە ئىسلام دىنىمىزنى مۇداپىئە قىلىدىغان بىر شائىر ئىدى. بۇ شائىر بولغان زاتنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر ئادەم يا بىر كاپىر ئاشۇنداق تەنقىدلەپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭغا رەددىيە بېرىش ئارقىلىق شېئىرچۇ ئوقۇيتتى. ئۇنداق بولغاندىكىن، ھەسسان سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر كۈنى شۇ مەسچىتتە تۇرۇپ شېئىر ئوقۇغان ۋاقتىدا، نەشىد ئوقۇغان ۋاقتىدا ئۆمەر رەزىياللاھۇ ئۆتۈپ كەپتۇ. ئۆتۈپ قېلىپ، مانا شۇ مەسچىتتە دېدى، ھەسسان رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق شېئىر ئوقۇپ قالغاندىن كېيىن، شۇڭا دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كۇنتۇ ئۇنشىدۇ فىھى. بىر مەن شېئىر ئوقۇيتتۇم، يەنى نەشىد ئوقۇيتتۇم مەسچىتتە. مەنمۇچۇ ئوقۇيتتۇم. مەنمۇچۇ ئوقۇيتتۇم. ۋە بۇ مەسچىتتە بارتى، ئانداق بىر كىشىكى، بۇ كىشى سەندىن ياخشى. سەندىن ياخشى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ بارتى. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئوقۇغان نەشىدىمنى ئاڭلايتتى. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلمايتتى. گەپ قىلمىغاندىن كېيىن سېنىڭ ئوقۇشۇڭ نېمە بوپتۇ ئۇ؟ دۇرۇس بوپتۇ. مانا بۇ نېمە؟ بۇ شېئىرنىڭكى ئۆزى، نەشىدنىڭ ئۆزى، بۇ ئەسلى لەھۋ لەھەبتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە بولغاندىن كېيىن، بۇ يەردە مۇزىكا ئارىلاشمىغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئىسلامنى، مۇسۇلمانلارنى، قۇرئانى كەرىمنى، ئاللا تائالانى مانا مەدھىيلەپ، ئۇنى نېمە قىلىپ، ئۇنى ئالىي، مانا ھۆرمەتلەش جەھەتتە مۇشۇنداق شېئىر ئوقۇپ قىلسا، بۇمۇ بىر نېمە بولغان بولىدۇ؟ زىكىر بولغان بولىدۇ. زىكىر بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مەسچىتنىڭ ئىچىدە زىكىردىن ئىبارەت بولغان نەرسىنى شۇ قىلغان بولىدۇ. قىلغان بولغاندىن كېيىن بۇ نېمە دەيدۇ؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ دۇرۇس، قىلساڭچۇ بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئاندىن كېيىن قارىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قاراپ دېدىكى، مەن سەندىن ئاللانىڭكى ھەققى بىلەن سورايمەن. يەنى ئاللاغا قەسەم قىلىپ تۇرۇپ، مەن سەندىن تۆۋەنكى مەسىلىنى سورايمەن. ئايا ئاڭلىدىڭمۇ سەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ، ئەجىب ئەننى دېگەننى ئاڭلىغانمىتى؟ مەندىن جاۋاب بەر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنمىتى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مەسىلەن، قايسى ۋاقىت يا بىر ئۇرۇشمۇ يا بىر ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشۇنداق ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ مۇشرىكلارنىڭ ئىچىدىمۇ پەۋقۇلئاددە ئاشۇنداق شائىر بارتتى. ئاجايىپ شائىر. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا شۇ ئەدەبىيات، شېئىر، ئەدەبىيات مۇشۇ شېئىر جەھەتتە ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن. شۇڭا قۇرئانى كەرىمنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ يۇقىرى بالاغەتكە يەتكەن، شۇ ئەرەبلەرنىڭكى شۇ بالاغىتىدىنمۇ ئەڭ يۇقىرى دەرىجىدىكى بىر بالاغەتتە قۇرئانى كەرىم لەپزىي جەھەتتە مۇشۇنداقچۇ چۈشكەن. شۇنىڭدەك ئۇ مەنىي تەرەپتىنمۇ شۇ ئاشۇنداقچۇ چۈشكەن. چۈشكەندىكى زادى ئۇلار ناھايىتى جىق شائىرلىرى بارتى، شائىرلىرى بارتى. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇنداق ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئاشۇنداق شېئىر ئوقۇيتتى. شېئىر ئوقۇغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ۋاي ئۆمەر، سەنمۇ شېئىر ئوقۇپ ئۇلارغا قارشىلىق بەرگىن، دەيتتى. مەسىلەن، ئۇھۇد ئۇرۇشى دېگەنلىدەك ئاشۇ ئۇرۇشلاردا، مانا، ئاشۇنداقچۇ بولغان. ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە. دېگەندىن كېيىن، جاۋاب بەرگىن سەن، مەندىن جاۋاب بەرگىن. ئى ئاللا، كۈچلەندۈرگىن سەن. بۇ ئۆمەر رەزىياللاھۇ، ئۆمەرنىڭكى ئۆزىنى روھۇل قۇدۇس بىلەن كۈچلەندۈر دەپ مۇشۇنداق دۇئا قىلىپ، ئىلھام بېرىپ، ھەم دۇئا قىلىپ مۇشۇنداق قىلامتى. مەن سەندىن ئاللا ھەققى بىلەن سەن مەندىن سوراپ باقاي، سەن بۇ گەپنى ئاڭلىغانمىتىڭ؟ دېگەن ۋاقىتتا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ھە، مەن ئاڭلىغان. دەپ شۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ گەپنى قىلىشتا قارىغان چاغنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق نەشىد ۋە بىر نەرسە ئوقۇسا مەسچىتنىڭ ئىچىدە بولمايدۇ دەيدىغان ئاشۇنداق كۆز قاراش بوپتىكەن. شۇ كۆز قاراشقا ئاساسەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ما گەپنى شۇ دەپتىكەن. يەنى ئىسلام دىنىنىڭكى ئۆزىنى قانداقكى قورال كۈچ بىلەن جىھاد قىلىش ئارقىلىق ئۇنى مۇداپىئە قىلىش مانا ۋاجىپ پەرز بولغاندەك، ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىنىمۇ، مانا ئىسلام دىنىمىزنىڭ ئۆزىنىمۇ شېئىر ئوقۇش، قەلەم بىلەن ۋە شۇنىڭدەك ئەدەبىي شېئىرلەر بىلەن مانا ئىسلام دىنىمىزگە روھىغا ئۇيغۇن بولغان، ئۇنى كۆتۈرىدىغان، ئۇنى مەدھىيەلەيدىغان، چۈشەندۈرىدىغان، مانا قىزىقتۇرىدىغان مۇشۇنداق بولغان بولسا، بۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇمۇ بىر نېمە ئۇ؟ جىھاد. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغان. دۇئا قىلغان. يەنى قانداقكى مانا ئىسلام دىنىدا جىھادتىن ئىبارەت بولغان نەرسە زاھىرىي دۈشمەندىكى ئۆزىنى مانا ئاشۇنداق قارشى تۇرۇپ، ئۇنىڭغا نېمە قىلغان پەرز بولغاندەك، ئىسلام دىنىمىزمۇ ئىسلام دىنىمىزنىڭكى مەنىۋىيىتىنى، ھۆرمىتىنى، ئابرۇي ئىناۋىتىنى قوغدايدىغان، مانا مەنىۋى ئۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ شېئىر ئەدەبىياتنىڭكى ئۆزى، بۇمۇ نېمە؟ جىھاد. بۇمۇ نېمە؟ جىھاد. بۇ توغرا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخى مەندىن جاۋاب بەر دېگەندىن كېيىن، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئادەمگە ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە قىلىپ كەتكەن؟ دۇئاچۇ قىلىپ كەتكەن. روھۇل قۇدۇس، روھۇل قۇدۇس دېگەن كىم؟ جىبرىئىل ئەلەيھىسسالام. ئى ئاللا، مۇشۇ ئۆمەرگە جىبرىئىل بىلەن ياردەم قىلسىلا، كۈچلەندۈرسىلا، تېخىمۇ بۇنىڭ تالانتى ئاشسۇن. تېخىمۇ ئىسلام دىنىمىزنى قوغدايدىغان مانا مۇشۇنداق ئىشلارچۇ قىلسۇن. مۇشۇ ئىش تېخىمۇ شائىرىيىتى تېخىمۇ يۇقىرى دەرىجىگە يەتسۇن دەپچۇ نېمە قىلغان؟ دۇئا قىلغان. يەنى دېمەك، مانا ئىسلام دىنىمىزدا قانداقكى قورال كۈچ بىلەن مۇشۇنداق جىھاد قىلىش ئارقىلىق ئۇنى قوغداش مانا مۇھىم بولغاندەك، مانا ئۇنىڭكى ئەدەبىي قەلەم قۇۋۋىتى ئارقىلىق مانا ئىسلام دىنىمىزنى مانا مەنىۋىيىتى كۆتۈرۈشنىڭ ئۆزى، مۇداپىئە قىلىش ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ مۇھىم پەرزنىڭ بىر قاتارىدىن ئىكەن. بولۇپمۇ مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق مانا نەشىد ئوقۇش، چۈنكى نەشىدنىڭكى ئۆزى مۇزىكا ئارىلاش بولمىغان نەرسە بولغاندىن كېيىن، بۇ قىلىش ئارقىلىق خەلقنىڭكى قەلبىنى مانا مۇشۇنداق چىرايلىق ئاۋاز، شۇ مەزمۇن ناھايىتى مول، ئاشۇنداق شېئىر بىلەن ئوقۇغان بولسا، ئۇ چاغدا تەسىرلەندۈرۈش كۈچكە ئىگە. گەپ قىلغاندىمۇ پەۋقۇلئاددە ئۇنىڭ تەسىرى كۈچلۈك. شۇ ئېتىبار بىلەن بۇنى قىلىدىغان نېمە مۇھىم دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي كەلتۈرگەننىڭ ئۆزى، يەنى مۇشۇنداق ئىسلام دىنىمىزدا مانا دۇرۇس بولغان مۇشۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، مەسىلەن، ئەدەبىي شائىر، مەسىلەن، نەشىد ئوقۇش ئارقىلىق بۇنىڭغا مۇئەييەن ياردەم قىلىدىغان بىر پەرىشتەچۇ باركەن. مەسىلەن، پەرىشتەنىڭ ئىچىدىكى ئەڭ يۇقىرى كىم؟ جىبرىئىل ئەلەيھىسسالام. يەنى جىبرىئىل ئەلەيھىسسالامدىن ئىبارەت بولغان مۇشۇنداق پەيغەمبەر، مانا مۇشۇنداق پەرىشتەنىڭ ئۆزى ياردەم قىلىدىكەن، ھەم دەيدۇ. يەنى مۇشۇنداق خىزمەت قىلىدىغان ئىشىمۇچۇ نېمە ئىكەن؟ جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ باركەن دەيدۇ. ئەمدى روھۇل قۇدۇس. ئەسلىدە ئەر-روھۇل قۇدۇسۇ. يەنى بىر روھكى ئۇ پاكىز ئىدى، ئۇ روھ دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى مەۋسۇپنىڭكى ئۆزىنى سۈپەتكە ئىزاپ قىلغاننىڭكى نېمىسى بولىدۇ؟ جامىئۇل مەسجىد. مەسجىدۇل جامى دېگەندەك. ئەمدى روھ، جىبرىئىل ئەلەيھىسسالامنى روھ دېيىشنىڭ ئۆزى، چۈنكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى ئۇ مەلەك بولغان، پەرىشتە بولغاندىكىن، مەلەكنىڭ ئۆزى نېمىدىن؟ نۇردىن يارىتىلغان. نۇردىن يارىتىلغان بۇ روھقا نېمە قىلىدۇ؟ بۇ ئوخشايدۇ. شۇ ئېتىبار بىلەن نېمە قىلدى ئۇنى؟ روھ دېدى. پاكىز دېگەن گەپ، مانا بۇ ھېلىقى كاپىر مۇشرىكلارنىڭ ئۆزى، پەرىشتەلەرنىڭ ئۆزى ھەر خىل، مانا ئۆزىگە لايىق بولمىغان، پەرىشتەلەرگە لايىق بولمىغان ئاشتاق سۈپەتلەر بىلەن سۈپەتلەپ، ئاشتاق نېمە قىلدى، ئۇ زاتتا ئۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا ھاقارەتلەپ كەمسىتتى. قانداق قىلدى؟ ۋاي ئاللانىڭكى قىزلىرى. ۋاي ئاللانىڭ پالانىسى، بۇ ئانداق، مۇنداق دەيدىغان ئاشتاق نېمىچۇ بار، ئۆزى كاللىسى كەلگەن قەدەر. بۇ نېمە ئۇ؟ ئۇ پەرىشتەنىڭ ئۆزى بولۇپمۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنداق ئەيىب نۇقساندىكى ئۆزىدىن نېمە ئۇ؟ پاكىز. دېگەن قاتاردىن شۇ روھۇل قۇدۇس دېگىنىچۇ شۇ ئەمدى. يەنە بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى بەرا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەسسان ئىبن سابىت رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئۇھجۇھۇم دېدى ياكى ھاجىھىم دېدى. يەنى ئۇلارنى نېمە قىلغىن، سەن ھەجۋىلە. يەنى سەن ئۇنى تەنقىد قىلىش ئارقىلىق ئۇنىچۇ، ئۇنى تەنقىدلە. ۋە جىبرىئىل سەن بىلەن بىللىدۇر. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مانا مۇشتاقچۇ دېگەنتى. ئەمدى ھەجا يەھجۇ ھەجۋەن دەيدۇ. ھەجا يەھجۇ ھەجۋەن دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە تىلدا بىر ئادەم يەنە بىر ئادەمنى يامان گېپىنى دېيىش ئارقىلىق ئۇنى كەمسىتكەن بولسا، يەنى تەنقىدلىگەن بولسا، ئۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ھەجۋى. دەيدۇ ھەجۋى، يەنى ھىجا دەيدۇ. شۇڭا ھازىرقى نېمىمىزدە بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ ھەجۋىي رەسىم بار. ھەجۋىي رەسىم دېگەن، يەنى شۇ ئادەمنىڭكى تاشقى كۆرۈنۈشىنىڭ ئۆزىنى سەت سۈرەت قىلىش، يېزىش ئارقىلىق ئۇنى، ئۇ ئادەمنىڭكى سەلبىي تەرىپىنى نېمە قىلىش، ئۇنى ئىزاھ قىلىش، ئۇنى ئىپادىلەش. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ھەجۋىي رەسىم دەيدۇ يەنى. بۇ يەردە، بۇ جا ئۇھجۇ، ئۇ چاغدا سۇلاسى مۇجەررەت بولىدۇ. ياكى ھاجىھىم دېگەن ساپەرە يۇساپىرۇ بابىدىن چىققان بىر ئەمىر بولۇپ، يەنى نېمە دېگەن گەپ؟ ھاجا يۇھاجى مۇھاجاتەن. ھاجى دېگەن ئەمىر بولغان بولىدۇ. مۇھاجىن، مۇھاجىيەن. ئۇنداق بولغاندىكىن، يا ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇھجۇ دەپتۇ ياكى ھاجىھىم دەپتۇ. يەنى ئۇھجۇ دېگەن، سەن ئۇلارغا قارشى ئۇلارنى نېمە قىل، تەنقىدلەش ئارقىلىق ئۇنى مات قىلغىن. شۇ ئارقىلىق نېمە قىل، ئۇنى مات قىل، يەنى شېئىر ئوقۇش ئارقىلىق. ياكى بولمايدۇ، ئۇلارنى شۇنداق قىلىشقىن. سەن ئۇلار ئاشۇنداق قىلىپ، ئىسلام دىنىمىزنى مېنى مۇشۇنداق ھاقارەت قىلغان بولسا، سەن بۇنىڭكى قارشىلىقىدا سەن نېمە قىلغىن؟ سەن ئۇلارنى شۇ تەنقىدلەپ، سېنىڭ ئىلاھىڭ ئانداق، سەن دېگەن مانداق ئادەملەر دەپ، مېنى شېئىر ئوقۇش ئارقىلىق بۇنى ئىپادىلەپ، ئۇنى نېمە قىلغىن؟ تەنقىدلىگىن. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەن بىلەن بىللە دېدى. يەنى دېمەك، ھازىر دېگىنىمىزدەك، قانداقكى ئىسلام دىنىمىزدا مانا قورال كۈچ كۆتۈرۈش ئارقىلىق ۋە ئۇنىڭدىن باشقا، مانا قورال كۈچ كۆتۈرۈش ئارقىلىق جىھاد قىلغان بولسا، بۇلار بىلەن پەرىشتە بىللە بولغاندەك، ئۇنىڭكى يەنە بىر تەرىپى بولغان قەلەم قۇۋۋىتى ئارقىلىق ۋە ئەدەبىيات يا شېئىر، مانا يېزىش، مۇشۇنداق دېيىش ئارقىلىق مۇشۇنداق قىلغان بولسىمۇ، بۇنىڭغا نېمە بولىدىكەن؟ بۇمۇ بىر جىھاد بولۇپ، ئۇلار بىلەن مانا پەرىشتەنىڭكى ئەڭ كاتتىسى بولغان جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ بولىدىكەن. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئەدەبىي قۇۋۋەت، قەلەم قۇۋۋىتى پەۋقۇلئاددە مانا بۇنىڭ بىلەن كۈرەشچۇ بولۇۋاتىدۇ ئىدېئولوگىيە مەسىلىسىنىڭ ئۆزىدە. ھەر قانداق ئادەم ئۆزىنىڭ بىر ئىدېئولوگىيەسى ياكى بىر پىكرىنى قىلماقچى بولسا، شۇ نەرسىنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى سۆزلەش ۋە ئۇ ئادەم ئۇنى يېزىش، مەدھىيەلەش، ئىپادىلەش، مانا مۇشۇنداق شېئىر ئوقۇش قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى خەقنىڭ ئوتتۇرىسىغا تارقاتسا، بۇ ئادەم نېمە قىلالايدۇ؟ ئەنە كۈچكە ئىگە بولالايدۇ. شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭمۇ مانا ئىمان، ئېتىقاد، ئەخلاق، مۇئامىلىنىڭ ئۆزىنى ھازىرقىدەك مانا يېزىش ۋە ئۇنى سۆزلەش، ئۇنى شېئىر ئوقۇش، دېيىش ئارقىلىق مۇشۇنداق قىلساق، ئۇمۇ نېمە ئىكەن؟ ئۇ كاتتا بىر جىھادنىڭ ئۆزىچۇ شۇ ئەمدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى شۇ دېگەن گەپ. بولۇپمۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ئىش ئەڭ نېمە مۇھىم. شۇ مۇھىم بولغانلىقى ئۈچۈن دۇنيادا ھازىر مۇشۇ پىكرىي ئۇرۇش ئەڭ نېمە ئاساس. پىكرىي ئۇرۇشكى قانداق قىلىپ مانا ئۆزىنىڭكى قارشى تەرىپىدىكى ئادەملەرنىڭكى پىكرىنى مات قىلىش، ئۇنى ئۇنىڭدىن يىراقلاشتۇرۇپ، ئۇنى چىقىرىۋېتىش. ھازىر بولۇۋاتقان مۇشۇ مەيلى تەشۋىقات نېمىلىرى بولسۇن، مەيلى مەكتەپ، ئالىي يۇرتلار بولسۇن، ئاساس مۇشۇنىچۇ قىلىدۇ. قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى ئىدېئولوگىيەسىنى ئاساس قىلغان شۇ پىكىرلەرنى ئۆزى ئوقۇغان بالىلارغا ئۇنى سىڭدۈرۈپ، ئۆزى بۇرۇندىن كېلىۋاتقان ئاشۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى قانداق قىلىپ يىراقلاشتۇرۇش، سەت كۆرسىتىش، ئۆزىگە خىزمەت قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنى شۇ قىلىۋاتىدۇ. ھەممىسى مۇشۇنداق شۇ قىلىدۇ. مەيلى غەرب بولسۇن، مەيلى شەرق بولسۇن، مەيلى ئىسلام دۇنياسى بولسۇن، مۇشۇنى شۇ قىلىدۇ. شۇڭا غەرب دۇنياسىدا ئوقۇپ كەلگەن ئادەملەرنىڭ، بولۇپمۇ دىن تەرەپتىن مانا كەلگەن ناھايىتى ئاز بولسىمۇ، ئوبدانلىرى ئەنە كۆپىنچىسى مۇستەشرىق چىقىدۇ. مۇستەشرىق چىقىپ، مانا بۇنى دەيدۇ ئەرەبچىدە مۇستەشرىق ۋە مۇبەششىر دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئاتايدىغان گەپ. مانا ئۇنى داڭلايدىغان، ئۇنى مەدھىيەلەيدىغان مۇشۇنداق نەرسە ئادەملەر كېلىپ چىقىدىغان گەپ. يەنى بىزمۇ ئاندىن كېيىن قانداق قىلىمىز؟ بىزمۇ ئىسلام دىنىمىزنى مانا تەرغىب قىلىپ، ئۇنى تەشۋىق قىلىشتا بىزمۇ مۇشۇنى ئاساس قىلىمىز. بۇنىڭكى ئاساسەن قانداقكى خەلق ئوتتۇرىمىزدا مانا ئەھكام نېمىسىنى ئاشۇنداق تەبلىغ نېمە قىلغاندا يەتكۈزگەندەك، مانا مۇسۇلمان بولمىغان كىشىلەرنىڭ ئۆزىگە ھازىر ئەقلىي، مانا ئىلمىي دەلىلنى ئاساس قىلغان بولغان بۇ ئارقىلىق ئىسلام دىنىمىز ھەم ئەقىلغا ھەم ئىلىمغا مۇۋاپىق مۇشۇنداق دىن بولغاندىكىن شۇ ئارقىلىق ئىسلام دىنىمىزنىڭ ھەقىقەت راست دىن ئىكەنلىكى، ئاللا تائالانىڭ رەسمىي بار مەۋجۇت ئىكەنلىكى، قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى ئىكەنلىكى توغرۇلۇق مانا ھەر تەرەپتىن نېمە قىلىۋاتقان گەپ، مانا سۆزلەپ، يېزىپ، مۇشۇنچە قىلىۋاتقان گەپ. بۇ ناھايىتى بەك نېمە مۇھىم ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ دىندا ئوقۇغان كىشىلەرنىڭ ئۆزى گەپ قىلىشنى بىلىشىمىز كېرەك. پىكىر قىلىشىمىزنى بىلىشىمىز كېرەك. پەقەت ئۆزى بىلىپ قويۇپ، ئىككىنچى بىر ئادەم ئۇ گەپنى دېيەلمىسە بىر گەپ. چۈنكى ئۇ خىزمەت. خىزمەت بولغاندىن كېيىن ئۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇ مۇنداق قىلىپ قويۇپ شۇ بولمايدۇ. ھازىر قارشىدىكى ئادەملەرنىڭكى رەسمىي ئەقلىنى، ئۇنى رەسمىي قايىل قىلغۇدەك دەرىجىدە ئىلمىي قۇۋۋەتكە ئۆزىمىزنى رەسمىي نېمە قىلىشىمىزنى قوراللاندۇرۇشىمىز كېرەك. بۇ ئاندىن كېيىن توغرىچۇ بولىدۇ. ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، گوياكى مەن قارايمەن بىر غۇبارغىكى، چاڭ-توزانغىكى، مانا ئۆرلىگۈچى ئىدى ئۇ چاڭ-توزان، بەنى غەنم كوچىلىرىدا، كوچىسىدا دەيدۇ. بەنى غەنم كوچىسىدا بىر ئۆرلەۋاتقان چاڭ-توزاننى نېمە قىلدى؟ مەن گويا شۇنىڭ ئۈچۈن كۆرىمەن دەيدۇ. زىيادە قىلدى. مانا مۇسا دېگەن ئادەم، ما رىۋايەت قىلغان، مۇسا ئىبن ئىسمائىل دېگەن ما ئادەم مۇشۇ سەنەدنىڭ ئۆزىدە، ئەمدى ما سەنەدتە مۇشتاقكەن، يەنە بىر سەنەدتە زىيادە قىپتۇ. مانا مۇسا ئىبن ئىسمائىل دېگەن ئادەم، راۋى، مەۋكىبە جىبرىئىلە دېگەن گەپنى قوشۇپ قويۇپتۇ. ئەمدى ھازىر ما بىز ئوقۇغان بەنى غەمنىڭكى كوچىسىدا بىر كۆتۈرۈلۈۋاتقان چاڭ-توزاننى كۆردۈملا دەپتۇ. دېگەندىكىن، بۇنىدا نېمە چاڭ-توزان؟ بۇنى ئۇققىلى بولمايدۇ، ئەمدى بۇ مۇبھەم. ئەمما يەنە بىر رىۋايەتتە مۇسا دېگەن ئادەم، يەنى مەۋكىبە جىبرىئىل دېگەن گەپنى شۇ قوشۇپ قويۇپتۇ. يەنى دېمەكچى بولغىنى، مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا دەيدۇ، بەنى غەم، بەنى غەنىم قەبىلىسىدە شۇ يەردە كوچىدا بىر چاڭ-توزان بىر نەرسە كۆردۈم. يەنى بۇ نېمىتى؟ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى جامائىتى. مەۋكىب دېگەن ئۇ نېمە؟ ۋەكەبە يەكىبۇ دەيدۇ. يەنى مۇنداق جامائەت توپلىشىپ قالغان نەرسىنىڭكى ئۆرەكنىڭكى ئۆزىنى بۇنى دەيدۇ، مەۋكىب دەيدۇ. يەنى جامائەت بولۇپ، بىر كارۋان بولۇپ نېمە قالغان نەرسىنىڭ ئۆزى. ئانداق بولغاندىكىن شۇ يەردە چىققان ئاشۇ يەردە چاڭ-توزاننىڭ ئۆزى، يەنى بۇ ئەسلى مەنىۋى نەرسە، بۇنىڭكى ھېسسىي نەرسىگە گويا دېگىنى شۇ. ئاشۇ چاڭ-توزان چىققاندەك بىر نەرسە مەن نېمە قىلدىم؟ ئۇ يەردە كۆردۈم. بۇ جىبرىئىل ئەلەيھىسسالام بىر مېنىڭچە نېمە بىلەن مۇشۇنداق كەلگەن، شۇ چاغدا مېڭىپ بۇ يەردە چاڭ-توزان قىلىۋاتقانتى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە غۇبار دېگەن نېمە ئۇ؟ چاڭ-توزان، ساتى دېگەن ئۆرلىگۈچى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى فى سىككەتى بەنى غەنم. بەنى غەنم دېگەن شۇ خەزرەج قەبىلىسىدىن بولغان بىر ئايماق، يەنى ئۇنىڭ بىر تارىمى ئىكەن. بۇ ئەسلى مەدىنىلىك كىشىلەر. شۇ قاتاردا مانا ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا مۇشۇ قەبىلىدىن. مانا سىككەتۇن دېگەن ئۇنىڭكى جەمئىسى سىككەكۇن دەيدۇ. سىككەتۇن دېگەن زوقاق، يەنى كوچا دېگەن نېمىدە، مەنىدە. يەنى دېمەك، مانا پەرىشتەنىڭ ئۆزى، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭغا ئوخشايدىغان پەرىشتەنىڭ ئۆزى داۋاملىق مۇشۇنداق كوچىدا مېڭىپ، بۇ ئىنسانلاردەك مۇشۇنداق نېمە قىلىدىكەن، تۇرىدىكەن. مۇشۇنداق ئىشلىمىچۇ بۇلار قىلىدىكەن، دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى جەزمەن ھارىس ئىبن ھىشام سورىدى، بۇ ھارىس ئىبن ھىشام پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدى. كەيپە ياتىكەل ۋەھيۇ؟ قانداق كېلىدۇ ساڭا ۋەھيى؟ ۋەھيىنىڭكى ساڭا قانداق كېلىدىغان بىر ھالىتىنى ماڭا دەپ بەرگىن، دەپتۇ. ئەمدى بۇ كىتاب ۋەھيى دەپ كىتابنىڭكى، بۇخارىينىڭكى بېشىدا بۇ گەپچە ئۆتۈپ كەتكەن. ئەمدى ۋەھىي دېگەن گەپنىڭ ئۆزى، بىز ئەمدى ئوتتۇرىدا مۇنداق بىر-بىرىمىزگە گەپلىشىمىز، ھازىرقىدەك تېلېفون بېسىپ مۇشۇنداقچۇ گەپلىشىدىغان گەپ. بۇ نورمال بىر گەپ. ئەمما ۋەھىي دېگەن ئۇنى يەنە بىر تەرەپتىكى ئادەم بىلەن ما تەرەپتىكى ئادەم ئىككىسى بىلىدىغان، ئۇنىڭدىن باشقا ئادەم بىلمەيدىغان مەخپىي گەپنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچە تىلدا ۋەھىي دەيدۇ. ئىشارەت دېگەن مەنىدىمۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ ئىلاھىي سۆزنىڭكى ئۆزىنىڭكى چۈشۈشى ۋەھىي بىلەن چۈشكەن. ۋەھىي بىلەن چۈشكەن دېگەن گەپ، يەنى ئاللا تائالا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئارىلىقىدا بۇ گەپچۇ بولغان. بۇ نېمە بولدى؟ گەپ بولدى. بۇ گەپنى ھېچكىم بىلمەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە تۇغان ئادەم بىلمەيدۇ، ئەمما بۇنىڭ ئالامىتىنى بىلىدۇ. ياكى تەلەپ كېلىدۇ، يا بىر ئىش بولىدۇ. ئەمما بۇ گەپنىڭ ئۆزىنى ئىككىنچى بىر ئادەم بىلمەيدۇ. قانداقكى ھازىر، مانا قانداق قىلسا ھازىر تېلېفوندا بىر ئادەم يەنە بىر ئادەم بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدا، ئۇنىڭكى قارشى تەرەپتىكى ئادەم بىلەن مانا ما ئادەمنىڭ ئۆزى نېمە دېيىشكەنلىكىنى، ئەمدى ئاغزى يېقىندا تۇرسىمۇ، ئۇ ئادەمنىڭ نېمە دېگەنلىكىنى بىلمەيدىغاندەك مۇشۇنداق ھالەتتىچۇ بار مانا. ھازىر تېلېفون مۇشۇنداق ئىجاد قىلىپ چىقىرىلدى. ئانداق بولغاندىكىن ۋەھىينىڭ ئۆزى شۇ. ئەمدى ۋەھىينىڭ ئۆزى شۇ بولغاندىكىن بۇ يەردە بۇ ھېلىقى ھىشام دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ نېمە دەپتۇ يا رەسۇل ھىشام؟ سىلىگە شۇ ۋەھىي قانداق كېلىدۇ؟ دەپتۇ. مانا بۇ ۋەھىينىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قانداق كېلىش مەسىلىسى ئۆزى، بۇ بەك مۇھىم بىر مەسىلە. مۇشۇنى ھەل قىلسا، مۇشۇنى ھەل قىلسا، ئاندىن كېيىن قالغان ئىشنىڭكى ھەلچۇ بولىدۇ. مۇشۇ يەردە كۆپىنچە ئىسلام دىنىمىزنى ئىنكار قىلىۋاتقان قۇرئاننىڭكى ئۆزى ئاللانىڭ سۆزى ئەمەس، مۇھەممەدنىڭ گېپى دەۋاتقاننىڭ كۆپىنچىسى مانا مۇشۇ گەپنى چۈشەنمەكلىك ھەم ئۇقماقلىق. مانا بۇ ئېتىباردا قانداق گەپ بۇ؟ بۇ بۇنداقمۇ گەپ بولامدۇ دېيىشلىك. لېكىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ گەپ نېمە قىلدى؟ ئەنە ھازىرچە ئەمەلىيەتكە چىقتى. مانا نەچچە مىڭ كىلومېتىر يىراقلىقتىكى ئادەم بىلەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تېلېفوندا كۆرۈشۈپ، ئۇ ئادەم بىلەن نېمە قىلىمىز؟ ئەنە مانا ئاشتاق كۆرۈشۈپ قالىمىز. بۇنىڭكى ئۆزى شۇ ۋەھىينىڭكى جەزمەن ئاللا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارىلىقىدا بولىدىكەن دېگەن گەپكە نېمە بولىدۇ؟ ئۇ دەلىلچۇ بولىدۇ ئەنە. يەنى مۇشتاقچۇ بولىدۇ ۋەھىي دېگەن. ئانداق بولغاندىكىن مانا بۇ ھارىس مۇشتاق سوراپتۇ، قانداق كەلدى دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۇللۇ زالىك. مانا سەن ئاش ۋەھىينى قانداق ھالەتتە كېلىدۇ دەپ ئاشۇ كاللاڭدا بىلگەن بولساڭ، شۇنىڭ ھەممىسى كېلىدۇ. ھەممىسىچۇ كېلىدۇ. شۇنىڭ ھەممىسى دەيدۇ. شۇنىڭ ھەممىسى بار ماڭا. بىر مەخپىيمۇ كېلىدۇ، بىر ئادەم سۈرەتتە جاراڭ، ھەر خىل شەكىلدە كېلىدۇ. قانداق دېسە، مانا، كېلىدۇ ھېلىقى پەرىشتە. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان ھېلىقى پەرىشتە بەزى ۋاقىتلاردا مانا قوڭغۇراقنىڭكى ئاۋازىغا ئوخشاش، جىرىڭشىغان ئاۋازغا ئوخشاش كېلىدۇ. قوڭغۇراقنىڭكى جىرىڭشىغان بىر ئاۋازغا ئوخشاش، جىرىڭ جىرىڭ مۇشتاقچۇ كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن فەيەفسىمۇ ئەننى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئايرىلىدۇ مەندىن. يەنى ئۈزۈلىدۇ. پەسەمە دەيدۇ. ئۈزدى دېگەن گەپ. ئۇ ۋەھىينىڭ ئۆزى جىرىڭ جىرىڭ كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مەن ئۇنى نېمە قىلىمەن؟ قەلبىمدە قاچىلىۋالىمەن. مەن ئۇنى ئۇنتۇپ قالمايمەن. ئۇنىڭدىن كېيىن تۈگىگەندىن كېيىن ئەمدى بىر ئايەتمۇ يا بىر سۈرىمۇ تۈگىگەندىن كېيىن مەندىن نېمە كېلىدۇ؟ ئايرىلىپچۇ كېلىدۇ. ۋە جەزمەن مەن ساقلاپ قالىمەن، ئانداق بىر نەرسىكى ئۇ پەرىشتە دېدى دېگەن نەرسىنى كېرەكنى ئۆزى نېمە قىلىمەن مەن؟ ساقلاپچۇ قالىمەن. مانا بۇ جىرىڭشىپ كەلگىنى بۇ ۋەھىينىڭكى، شۇ ۋەھىينىڭكى ماڭا نىسبەتەن ئەڭ ئېغىرىدۇر. چۈنكى بىر نەرسە ئۆزى قوڭغۇراقتا جاراڭشىپ كەلسە، ئادەم قولىغا ئاغرىتىۋاتىدۇ. ئاغرىتىۋاتقاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئۇ ئېغىر دېگىنىچۇ شۇ ئەمدى. ۋە يەنە بىر قېتىم ئاندىن كېيىن سۈرەت كېلىدۇ، مەن ئۈچۈن ھېلىقى جىبرىئىل دېگەن پەرىشتە بەزى ۋاقىت ئۆزىدە بىر ئادەمنىڭ سۈرىتىچۇ، سۈرەت تۇرۇپچۇ كېلىدۇ. مەسىلەن، دىھيەتۇل كەلبى قاتارلىق ساھابىلەرنىڭكى سۈرىتىدە مۇشۇنداقچۇ كېلىدىغان ئىشمۇچۇ بار دەيدۇ. شۇنىڭ بىلەن گەپ قىلىدۇ بۇ ئادەم سۈرىتى تۇرۇپ كەلگەن پەرىشتە ماڭا، مەن ئاندىن كېيىن ئۇنىڭكى دېگەن نەرسە كېرەكنىكى ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلىمەن، ئۇنى مەن ساقلىۋالىمەن، ئۇنتۇلۇپچۇ قالمايمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇنى دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مەخسۇس ئاللا تائالانىڭكى سۆزىنى ئۆزى ئىنسانلارنىڭ ئىچىدىن تاللاپ ئەچىققان ئەلچى دەپ دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزىگە يەتكۈزىدىغان نېمە باركەن؟ بىر پەرىشتە باركەن. بۇ پەرىشتەنىڭ ئۆزى پەيغەمبەرگە يەتكۈزگەن بولۇپ، ھەر خىل شەكىلدە نېمە قىلىدىكەن؟ يەتكۈزىدىكەن. يەنى دېمەك، پەرىشتەنىڭ ئۆزىمۇ، مانا بىز باشتا دېگەندەك، پەرىشتەنىڭ ئۆزىمۇ بىر نۇردىن يارىتىلسىمۇ، لېكىن ئۇلارغا ئاللا تائالا ھەر خىل شەكىلدە ئۆزگىرىشكە مانا نېمە بەرگەن؟ كۈچ-قۇۋۋەتچۇ بەرگەن. بىردەم ئادەم شەكلىدە، يەنە بىردەم يەنە بىر شەكىلدە مۇشۇنداق نېمە قىلالايدۇ؟ ئۆزگىرەلەيدۇ. مانا مۇشۇنداق نېمىلەر باركەن؟ پەرىشتەلەرچۇ باركەن، دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى بىر كۈنى ئۆزىنىڭ ساھابىلىرىنىڭكى بىللە تۇرسا، يەنى بىر كىيىم-كېچەكلىرى بەك ئاپئاق، مانا بۇ چېچى بەك قۇپقارا، ھېچقانداق چاڭ-توزاڭ يوق بىر ئادەم كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئىسلامدىن، ئىماندىن، ئېھساندىن نېمە قىلغان؟ سورىغان. بىر ئادەم شەكىل بولۇپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى مانا ئىنپاق قىلغان بولسا بۇ ئادەم ئىككى جۈپ نەرسىنىڭ كېرەكلىكى ئۆزىنى ئاللانىڭ يولىدا. مانا ئاللانىڭ يولىدا زەۋجەين، ئىككى جۈپ نەرسىنى. يەنى، مەسىلەن، لىرادىن 2 لىرا، رىيالدىن 2 رىيال، دوللاردىن 2 دوللار. مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئاشۇنداق قىلغان بولسا، قانداق قىلىدۇ دېسە، قىچۇرىدۇ بۇ ئادەمنى جەننەتنىڭكى خەزىنىلىرى. يەنى جەننەتكە مەسئۇل بولغان پەرىشتەلەرنىڭ ئۆزى قىچۇرىدىكى، ئەي پۇلۇ، ھەلۇممە. ھەي، نېمە پالانى؟ پۇلۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ، نېمە بولغاندىكىن، تەرخىم بولغاندىكىن، ئاشۇنىڭ ئۆزىدە بۇنى ئاخىرىنى ھەزىپ قىلىپ، شۇ ئارقىلىق پۇلۇ دېگەن، پالانى دېگەن گەپ ئەسلى. ئەسلى پالانۇ دېگەن گەپ بۇنى تەرخىم قىلىش ئارقىلىق بۇنى پۇلۇ دېگەن گەپ. ھەي پالانى، ھەلۇممە، كەلگىن. ئەمدى ما نېمە كەلگىن، ما جەننەت كەلگىن. سەن بۇنى ئاللا رىزالىقى ئۈچۈن ئەڭ ئاز ئىككى كوي، يەنى ئىككى جۈپ مۇشۇنداق نەرسە كېرەكنى ئۆزى سەن نېمە قىلدىڭ؟ ئاللا يولىدا بۇنىڭ ئۈچۈن خەجلىدىڭ. خەجلىگەندىن كېيىن بۇنىڭ مۇكاپاتىنى ئۆزىنى ھازىر جەننەتكە نېمە قىلىپ، بۇنى ئالغىن، كېچىكىپ قالمىغىن، دەپ مۇشۇنداقچۇ دەپ تۇرىدۇ، دېدى. دېگەندىكى دېدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، زاكە ئەللەزى لا تاۋا ئەلەيھ. مانا ئاشۇنداق قىلىش. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى ئانداق بىر ئىشتۇركى، بۇ ئىشتا مانا ھېچقانداق چاتاق يوق ئىكەن. ھالاكەت، يەنى زايا بولۇپ كېتىدىغان ئىش يوق ئىكەن. يەنى دېمەك، دېگىنى، ھەر قانداق بىر ئادەم ئىككى كوي چاغلىق، ئىككى سېنت چاغلىق، ئىككى پۇڭ چاغلىق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مانا ئاللا يولىدا مانا خەجلەپ، ئاللا يولىدا مانا بېرىپ ئاشتاق قىلغان بولسا، بۇنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلىپ كەتمەيدىكەن، يوقاپچۇ كەتمەيدىكەن. چۈنكى نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر پەرىشتە جەننەتنىڭ خەزىنىسى قىچىرىپ تۇرىدۇ دېگەندىكىن، يەنى دېمەك، بۇنىڭكى جەزمەن پايدىسى شۇ باركەن دېگەن نېمە ئۇ گەپ. تاۋا دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ھالاك ياكى زايا دېگەن نېمە مەنىدە. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەرجۇ ئەن تەكۇنە مىنھۇم. ئۈمىد قىلىمەن شۇكى، سەن ئۇلاردىن بولۇپ قېلىشىڭنى ئۈمىد قىلىمەن. سەن شۇ ئاشۇ پەرىشتەنىڭكى ئۆزى، شۇ ۋاي مەيە كەل، ۋاي مەيە كەل، ما جەننەتكە كىر دەيدىغان، ما دەرۋازىگە كىر دەيدىغان كىشىنىڭ قاتارىدىن بولۇپ قېلىشىڭنى مەن سەندىن نېمە قىلىمەن، شۇنداق بولۇشىنى ئۈمىد قىلىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. نېمىشقا؟ چۈنكى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى مانا باي بولسىمۇ، مانا ئىسلام دىنىمىزدىكى مەنپەئەتى ئۈچۈن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلدى، ھېچقانداق بىر نەرسە ئايىمايتتى. مانا ھەتتاكى مۇسابىقە قىلىش جەھەتتە ئۆمەر رەزىياللاھۇ تائالا باشقا ساھابىلەرنىڭكى ئالدىدىمۇ مانا ئۆتۈپچۇ كېتىتتى. ئۆتۈپچۇ كېتىتتى. مۇنداق بىر زاتتى. شۇ بۇ توغرۇلۇق مانا ۋەللەيلىدە ئايرىم نېمە بولغان ئايەتچۇ چۈشكەن. ئالاھىدە مەدھىيەلەپ. بىر قانچە ئىسىم ئېلىنمىسىمۇ، مانا ئەبۇ بەكرىنىڭ شۇ قىلغان شۇ ئىشىغا ئاساسەن ئاللا بۇنى قوبۇل قىلىپ، رازى بولۇپ، مانا بىز ئىنسانلارغا بۇ ئۈلگە بولسۇن دېگەن جەھەتتە قۇرئانى كەرىمدە ئىشارەتەن بولسۇن ئىسمى شۇ تىلغا ئېلىنغان. بۇ ئادەمنىڭكى مانا ئىسلام دىنىغا قوشقان مەنپەئەتى پەۋقۇلئاددە نېمە يۇقىرى. بۇنى نېمە قىلغان؟ مانا بۇنىچۇ، ئېرىشكەن. مۇشۇنداق مانا، ھۆرمەتلىك نەرسىگە ئېرىشكەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭغا قاراپ سەن شۇنىڭدا بولۇپ قالىسەن دېگەنچۇ شۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن جەننەتكە مەسئۇل بولغان پەرىشتەلەرچۇ باركەن. ئۇنىڭكى ئىسمى نېمىكەن؟ خەزانەتۇل جەننە دەپ نېمە قىلىدىكەن؟ ئۇنى ئاتايدىكەنمىز. خەزانەت دېگەن خازىنۇننىڭ جەمئىسى نېمە كېلىدۇ؟ خەزانەتۇن كېلىدۇ ئەمدى. كاتىبۇننىڭ جەمئىسى كەتەبەتۇن كەلگەندەك ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى ئائىشەمگە، ھەي ئائىشەم، ما بىر جىبرىئىل، ما جىبرىئىل، سىلىگە سالام دەيدۇ، سالام ئوقۇۋاتىدۇ، سالام دەيدۇ، دەپ شۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئائىشەم، ۋەئەلەيھىسسالامۇ ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ، دەپ مۇشۇنداق جاۋابچۇ بەردى. دېدى. تەرا ما لا ئەرا. يەنى تۇرىدۇ نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنى كۆرىسەن، ئانداقمۇ بىز كۆرمەيمىز. بىز كۆرمىگەندە سەن كۆرىسەن، دەپ پەيغەمبەر شۇنداق دەپتۇ. يەنى ئايال كىشى بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى قىلدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزىنىڭكى ئەسلى يارىتىلغان شەكىلگە ئاساسەن ئىككى خىل ۋاقىتتا كۆرگەن. ئەمما ئۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە باشقا بىر شەكىلدە نېمە قىلغان؟ كۆرەتتى. مەسىلەن، ئادەم ياكى بىر ئىنساننىڭ شەكلىدە يا دىھيەتۇل كەلبىنىڭ شەكلىدە شۇ بۇنداق نېمە قىلدى؟ كۆرەتتى. ما يەردە ئەمدى بىز كۆرمەيدىغان نەرسە كۆرىسەن دېگىنى، يەنى بۇ يەرنىڭ ئۆزىدە كۆرۈشنىڭ ئۆزى بىلىش. يەنى بىز بىلمەيدىغان نەرسە بىلىدىكەنسەن دېگەن بۇ گەپ نېمىسە، ئۇ چاغدا بۇ گەپنى ئىرادە قىلساقمۇ چوڭ بولىدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا بەزى پەرىشتەنىڭ ئۆزى، مەسىلەن، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدەك، مانا مۇشۇنداق پەرىشتەنىڭ ئۆزىمۇ، مانا ئىنسانلارغا، ياخشى ئادەملەرگە ئۆزىگە مۇشۇنداق سالام يوللايدىغان مۇشۇنداق ئىشلارچۇ باركەن. مۇشۇنداق ئىشلارنى شۇ قىلىدىكەن بۇ پەرىشتەلەر دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، «ئەلا تەزۇرۇنە ئەكسەرە مىمما تەزۇرۇنە» دەپتۇ. ئايا، زىيارەت قىلمامسەن بىزنى كۆپرەك ئانداق بىر نېمەسىنىكى سەن زىيارەت قىلدىڭ سەن. يەنى بۇرۇن سەن زىيارەت قىلغاندىمۇ جىقراق ئەمدى زىيارەت قىلمامسەن بىزنى، جىق جىق كەلمەسەن بىزنىڭ قېشىمىزغا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئابباس، شۇنىڭ بىلەن چۈشتى. «وما تنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا» دېگەن ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. يەنى بىز چۈشمەيمىز، بىز سېنىڭكى رەببىڭنىڭكى بۇيرۇقى بىلەن چۈشىمىز. بىز ئۇندا، ۋاي سەن مانداق دەپ چۈشمەيمىز. ئەگەر سېنىڭكى رەببىڭ بۇيرۇسا، ئاندىن كېيىن شۇ بۇيرۇقنى ئىش قىلىدىغان ئادەملەر بىز. شۇڭا بۇ قۇرئانى كەرىم نېمە دەپ تەرىپلەيدۇ؟ «ويفعلون ما يؤمرون ولا يعصون». بۇلار ھېچقانداق ۋاقىتتا ئاللاغا ئاسىي بولمايدۇ. ئۇلار نېمە دەپ بۇيرۇلغان بولسا، شۇنىڭغا ماقۇل دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ماقۇل دەيدىغان كىشىلەر. ھەرگىز ياق دەيدىغان ئۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى بۇنىڭ ۋۇجۇدىچۇ يوق دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن شۇنىڭغا ئاساسەن شۇنىڭ قاتارىدىن جىبرىئىل ئەلەيھىسسالام. جىبرىئىل ئەلەيھىسسالام بولسىمۇ، مانا ئاللا نېمە دېگەن بولسا، شۇنى ئەينەن شۇ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى پەرىشتەنىڭ ئۆزى قالغان ئىنسانلاردەك ئۆزى ما دۇنيانىڭ ئۆزىدە ئەركىن ھەرىكەت قىلىش نېمىسى يوقكەن، ئىقتىدارىچۇ يوقكەن. پەقەت ئۇلار ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن نېمە قىلىدىكەن، ھەرىكەتچۇ قىلىدىكەن. بۇيرۇقىنىچۇ ھەرىكەت قىلىدىكەن. بىز بۇنى نېمە قىلدۇق، بۇنى بىلدۇق. مانا مۇشۇنداق پەرىشتە مۇشۇنداق بولىدىكەن، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇنداق بولغان يەرنىڭ ئۆزىدە چوڭى، ئۇنىڭدىن باشقا بولغان پەرىشتەنىڭ ئۆزى شۇ. پەرىشتەنىڭ ئۆزىمۇچۇ شۇنداق ئەمدى. ئۆزى خالىغانچە ئۇ يەر بۇ يەرگە بېرىپ كېلەيچۇ دېمەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئەقرەئەنى جىبرىئىلۇ ئەلا ھەرپىن. ئوقۇتتى مېنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئوقۇتتى مېنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بىر ھەرپنىڭ ئۈستىگىچۇ نېمە قىلدى؟ ئوقۇتتى دەيدۇ. ئىنشاللا كىتابۇل فەزائىل قۇرئان دېگەن چىقىپتۇ. بۇ يەردىكى ھەرپ دېگەن گەپنىڭ مەنىسى نېمە؟ ئەسلى ھەرپ دېگەن گەپنىڭ ئۆزى لۇغەت مەنىسى تەرەپ دېگەن مەنىدە. كېيىنكى دەۋرىمىزدە ئىستىلاھ مەنىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى مەنىسى، بىر كەلىمە ئۆزىنىڭ مەنىسى بولۇپ، ئۇ مەنىنىڭ ئۆزى ئۆزى مۇستەقىل ھالەتتە ئۇقتۇرالمايدىغان، ئەمما ئالدىدا يەنە بىر نەرسە كەلسە، شۇنىڭكى ياردىمى بىلەن ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىچىدىكى نەرسىچۇ بىلدۈرەلەيدۇ دېگەن نېمە بار؟ نەھۋىينىڭ قائىدىسى بار. بۇ ئىستىلاھ مەنى. ئەمما بۇ يەردىكى ھەرپ دېگەن گەپنىڭ ئۆزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە ياكى لۇغەت ياكى شىۋە. بۇنىڭدىن نېمە ئىبارەت؟ ياكى بولمايدۇ قىرائەت. مۇشۇنىڭ ئىبارەت. يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى قۇرئانى كەرىمنى نېمە قىلغان؟ مېنى بىر ھەرپ، يەنى بىر نېمىنىڭكى ئۈستىگە تىل، بىر خىل شىۋەنىڭ ئۈستىگىچە نېمە قىلغان؟ ئوقۇتقان. ئۇ قاۋۇ، مانا ئەرەب يېرىم ئارىلىدىكى مەككە قۇرەيشنىڭكى نېمىسى؟ تىلى. قۇرەيشنىڭكى نېمىسى؟ شېۋىسى. شۇ قىلىش ئارقىلىق نېمە قىلغان؟ مۇشۇنىڭ ئۈچۈن ئوقۇتقان. مۇشۇنداق ئوقۇتقان دەيدۇ. شۇڭا ياكى بولمايدۇ قىرائەت. بۇ يەردە قىرائەت دەيلى ياكى تەجۋىد دەيلى. بۇنىڭكى ئەسلى ئوقۇلۇشنىڭ ئۆزى ئەرەبلەرنىڭكى شۇ ھەرپنىڭكى مەخرەجنىڭ نەدە چىققانلىقىنىڭ ئۆزىنىڭ بۇنى نېمە قىلىش، ئۇنىڭغا مانا شۇنداق ئۈچۈن ئوقۇش، شۇ شەكىلدە. بۇ نېمە ئۇ؟ تەجۋىد، ياخشىلاپ ئوقۇش. ئەمدى بۇ يەردە ھەر خىل تىلدا قۇرئانى، مەسىلەن، ئەرەب مىللىتىنىڭ ئىچىدە مانا قانداق، مەسىلەن، قۇرەيش، بەنى نەزىر، غەتفان دېگەنلىدەك، مانا بەنى تەمىم، بەنى ئۇقەيل دېگەنلىدەك ئاشۇنداق بىر نېمىلەر بار، قەبىلىلەر بار. بۇ قەبىلىلەرنىڭ ئۆزى، ئۆزى ئەرەب بولغان بىلەن، مانا بۇ بەزى ئۇلارنىڭكى ئاۋاز، شۇ دېگەن گەپنىڭكى ئاۋاز شەكلىنىڭ ئۆزى باشقا يەرگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ھەم شۇنىڭدەك ئۇلارنىڭكى بەزى ھەرپلەرنىڭكى ئۆزى، بەزى ھەرپلەر دېگەن ۋاقىت ئۆزىدە ھەم ئوخشىمايدىغان بىر قائىدىلىرىچۇ بار. قانداقكى بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭمۇ مانا، تۇرپانلىق، غۇلجىلىق، قەشقەرلىك، خوتەنلىك دېگەنلىدەك، بۇنىڭكى ئاۋاز ۋە تىۋىشلىرى ۋە ئۇلارنىڭكى بەزى ئىشلىتىۋاتقان بەزى بىرلىكى نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندەك، يەنى قۇرئانى كەرىممۇ، يەنى ئەرەب مىللىتىمۇ مۇشۇنداق نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان پەيغەمبەرگە چۈشۈرگەندىكىن، مۇھەممەد ئەلەيھىسسالام ئەرەب يېرىم ئارىلىدىكى مانا قۇرەيش قەبىلىسى مانا تۇغۇلۇپ چوڭ بولغان، مەككە رايونىدا چوڭ بولغان، ھىجاز رايونىدا نېمە بولغان، چوڭ بولغان بىر زات. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىم مۇھەممەد ئەلەيھىسسالام تىلى ئارقىلىق شۇ ھىجازنىڭكى تىلى بىلەن نېمە قىلغان؟ چۈشكەن. مۇشۇنداقچە ئوقۇتقان. ئوقۇتقاندىكىن دەيدۇ ئەمدى. بەس ھەمىشە بولدۇم مەن، مانا زىيادە بولۇشنى تەلەپ قىلدىم مەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. شۇ جىبرىئىل ئەلەيھىسسالامدىن ۋاي بىر، شۇ ھىجازنىڭكى، ھىجاز خەلقىنىڭكى شېۋىسى ۋە تىلىغا ئاساسەن بۇنداق قىلماي، باشقىلارمۇ قىلىپ بەرگەن، چۈنكى ئەرەب مىللىتى جىق دەپ ئاشۇنداق دەۋەرسەم، ھەتتاكى يەتتى بۇ مېنىڭكى زىيادە قىلىش، تەلەپ قىلىشىم يەتتە ھەرپكە يەتتى. يەتتە خىل نېمە بىلەن تىلغىچۇ يەتتى. يەنى يەتتە خىل تىۋىش، شېۋە، مۇشۇنىڭغىچۇ ئوقۇدى. شۇڭا قۇرئانى كەرىمنى مانا ھازىرقى ئوقۇيدىغان ھاپىزلارنىڭكى، قارىيلارنىڭكى ئوقۇش ئەڭ مەشھۇر قىرائەت قانچە؟ يەتتە. ئۇنىڭدىن ئېشىپ كەتسە قانچە؟ 10. 10 دەيدۇ ھەم يەتتىچۇ دەيدۇ. يەنى يەتتە دەيدۇ دېگىنىمىز، يەنى مەغرىبىستاندىكى ئوقۇپ باققىلى، مەغرىبىستاندىكى قارىيلارنى ئوقۇساق ئۇ بىر خىل ئوقۇيدۇ. شۇنىڭدەك، مەسىلەن، مىسىرمۇ ئاساسەن ئوخشىسىمۇ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ھەر قەبىلىنىڭكى ئۆزى ئۆز ئالدىغا بولسىمۇ، لېكىن ئومۇميۈزلۈك قۇرئانى كەرىم مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن بولغاندىن كېيىن، شۇ قۇرەيش قەبىلىسى ئاساس قىلغان بولغاندىن كېيىن، ئاساسەن تاۋۇش جەھەتتە ھەم شۇ تەلەپپۇز جەھەتتە شۇنىڭكى ئاساسچۇ بولۇپ كەتكەن. بولمىسا، يەنە ھەر خىل شەكىلچۇ بارتى. مەسىلەن، نەھۋىي قائىدىسىمۇ شۇ، سەرپ قائىدىسىمۇ شۇ. بەزى قائىدىلەرنىڭ ئۆزىدە بۇ ھىجازنى ئاساس قىلغان بولساقمۇ، ئوقۇغان بولسىمۇ، لېكىن بەزى قائىدىنىڭ ئۆزىدە ئۇ ھىجازنىڭكى دەۋاتقان تىل بويىچە بولمايدۇ. بولمىغاندىكىن مەنىسى ئۆزگەرمەيدۇ. مەنىسى نېمە؟ ئەينەن ئوخشاش. ئوخشاش بولغاندىكىن، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ شۇنداق بولغاندەك. مەسىلەن، بەزى تىلنىڭ ئۆزى يە ۋە يە، رەنىڭ ئۆزى، رەنىڭ ئورنىغا يە دەپ قويىدىغان مۇشۇنداق نېمىلەر بار، گەپلەرچۇ بار. ھەم بەزى يەرنىڭكى ئۆزىدە ئەنە رە دېمەيدىغان، رەنى جىق دەپ قويىدىغان ئاشۇنداق گەپلەرچۇ بولمىسا، ئۇنىڭكى مەنىسى مەن ئوخشاش. مانا مۇشۇ يەتتە خىل نەرسىچۇ، مۇشۇ قىرائەتچۇ، مۇشۇ دەيدۇ. يەنى دېمەك، قۇرئانى كەرىمنى ئەرەب مىللىتى بولغان بولسا، قۇرئاندا چۈنكى ئاللا تائالا ئەرەب، لىسانى ئەرەبىيەن دېگەندىكىن، ئەرەب مىللىتى بولغان بولسا، شۇ ئەرەب مىللىتىنىڭكى ھەر خىل قەبىلىدىكى مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى تىلىغا ئاساسەن، تىۋىشىغا ئاساسەن ئوقۇسىچۇ بولىدىكەن. بۇ ئەڭ جىق نېمە ئىكەن؟ يەتتە ئىكەن. مۇشۇنداق ئوقۇسىچۇ بولىدۇ. يەنى ئاللادىن چۈشكەندەك ئەينەنچۇ ئوقۇلغۇچۇ بولىدۇ دېگەن گەپ. يەنى دېمەك، مانا پەرىشتەنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا مۇشۇ قۇرئاننى ئوقۇتقاندەك مۇشۇنداق نېمىلەر بوپتىكەن، پەرىشتەلەرچۇ بوپتىكەن دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەملەرنىڭكى ئەڭ سېخىيسى ئىدى. ۋە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەڭ ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ سېخىي ئادەمتى. كىشى ئىدى. ۋە بولغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا سېخىيلىقى رامزاندا بەك سېخىي ئىدى دەيدۇ. مانا رامزاندا بولىدىغان نەرسىنىڭكى ئەڭ سېخىيسى ئىدى. باشقا ۋاقىتتىمۇ سېخىي ئىدى. ئەمما رامزان كەلگەن ۋاقىتتا بەك سېخىي دېگەن گەپ، بەك سېخىي ئىدى. يەنى بەك سېخىي ئىدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ رامزاندىكى كەلگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىنى غەنىيمەت بىلىپ ۋە پۇرسەت بىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ۋاقتى، ئۆزىنىڭكى مۇشۇ ئىبادەت قىلىدىغان، ياخشى ئىشنى قىلىۋالىدىغان ۋاقىت ۋە ئۇنىڭغا قارىتا مېنىڭكى ۋاقتىم يەتمەيدۇ دەپ پىششىقلىق قىلماي، يا ئۇنى ئۇخلىۋالىمەن، ياكى بىر ئىش قىلىۋالىمەن، باشقا بىر ئىشنى قىلىمەن دېمەستىن، ئۆزىنىڭكى ۋاقتىنى، ئۆمرىنى، شۇنىڭدەك ئۆزىنىڭكى باشقا ئىشلارنىڭ ھەممىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىشقىچۇ قىلاتتى. قىلغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولدى ئۇ؟ مانا ئەڭ سېخىيلىقچى بولغان بولدى. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۇ رامىزان بىلەن كارى يوق ئاشتاق قىلغان بولسا، بېخىل بولغان بولىدۇ. يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭ ئۆمرىنى شۇنداق خەير ئېھسان، ياخشى ئىش قىلىدىغان ئىشنى شۇ قىلمىغاندىكىن، ئۇنىڭدىن بۇ ئادەم شۇنداق جىق ساۋاب مەھرۇم قالغان پىششىقلىقچى بولغان بولىدۇ. شۇ تەرەپتە شۇڭا سېخىي ئىدى دېگەن گەپچۇ شۇ. ۋە بەردى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئول بىر زاماندىكى رامىزاندا كەلگەن ۋاقتىدا دېگىنى، ئول بىر زاماندىكى ئۇچقۇچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن جىبرىئىل. جىبرىئىل ئۇچقاشقان ۋاقتىدا بەك سېخىي ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىكار تۇرماي زىكىر تەسبىھ بىلەن ئۆتۈپ باشلاپچۇ قىلىتتى، دەيدۇ. ۋە بەردى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئۇچقۇچتى. رامىزاندا بولغان ھەر كېچە نېمە قىلدى؟ ئۇچقۇچتى. ئۇچقۇشۇپ، شۇنىڭ بىلەن مۇزاكىرىلىشتى. مانا جىبرىئىل شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قۇرئاننى نېمە قىلدى؟ مۇزاكىرىلىشتى. دارەسە ئوقۇشتى، دەرس ئوقۇشتى. مانا بەزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇيتتى، جىبرىئىل ئەلەيھىسسالام ئوقۇيتتى، ئىككىسى بىر-بىرسىنى ئاڭلىشتى، بۇ نېمە بولىدۇ؟ مانا مۇشتەرەك ئىشچۇ قىلدى. مانا مۇشۇ گەپنىچۇ قىلدى پېرىشتە. نېمە؟ مانا جىبرىئىل ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى قەتئىي ئۇنتۇپ قالغان يېرىچۇ يوق. ھەتتاكى ئۆزىنىڭكى دېگەن رىۋايەتكە ئاساسەن، مانا ۋاپات بولۇپ كېتىدىغان يىلنىڭكى ئۆزىدە پەۋقۇلئاددىچۇ جىق كەلگەن. پەس، ھەر ئاينى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئۇچراشقان ۋاقتىمىزدا مانا ياخشىلىققا ئەڭ نېمىتى، سېخىيتى نېمىدىن؟ قويۇپ بېرىلگەن شامالدىن. قويۇپ بېرىلگەن شامال ئۆزى ھېچقانداق بىر تۈزلەڭدە بولغان شامال بولغان شۇنداق ئىتتىك ماڭىتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا رامىزاندا جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن ئۇچراشقان ۋاقتىمىزدا ئۇ ياخشى ئىشنى قىلىۋېلىشقا ھېچقانداق بىر نەرسە توسالغۇ بولمايتتى. گويا بىر نەرسە يوقتەك، ھەرقانچە مۇھىم نەرسە بولسا قالغىنىنى تاشلىۋېتىپ، مانا ئەڭ ياخشى ئىشنى شۇ ئىبادەت، زىكىر، تەسبىھ، شۇنىڭدەك مانا خەيرى ئېھسان دېگەن نەرسىنى قىلىۋالاتتى، دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن پېرىشتەنىڭ ئۆزى، بۇمۇ پېرىشتەنىڭ قاتارىدا بولغاندىكىن، مانا رامىزاندا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېپتىكەن. يەنى بەزى پېرىشتەنىڭ ئۆزى مۇشتاق ئىشنى شۇ قىلىدىكەن، مۇشۇ شۇ مەسئۇلكەن دەيدۇ ئەمدى. يەنە بىر زادىدىكىن، مانا رامىزاننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ۋاقىتقا قارىغاندا شۇنداق ياخشى ئىشنى قىلىدۇ. ھېچقانداق بىر ئۇنداق قىلمايدىغان يېرى يوق. شۇنداق بولسىمۇ، ما رامىزاننىڭ ئۆزى بەك غەنىيمەتچۇ بىلىتى دەيدۇ ئەمدى. ۋە ئابدۇللادىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى دەيدىكى، ھەدىس بايان قىلىش بىزلەرگە مەمەر ما ئىسناد بىلەن يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشى. ۋە رىۋايەت قىلدى ئەبۇ ھۇرەيرە ۋە فاتىمە رازىياللاھۇ تائالا ئەنھۇما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇنداق رىۋايەت قىلدىكى، جەزمەن جىبرىئىل بەردى، توغرا قىلدى، جىبرىئىل شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام قۇرئاننى توغرا قىلدى. ئانىدا يۇدەررىسۇ دېدى، مانا توغرا قىلىشتى دېدى. يەنى دەرس قىلىپ ئوقۇسىما توغرا قىلىشىدۇ. ئۇ ياكى توغرا قىلسىما بىر-بىرسىدىن نېمە قىلغان گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئوقۇپ باقاي سەن ئاڭلا، مانا جىبرىئىل ئەلەيھىسسالام مەن ئوقۇپ باقاي سەن ئاڭلا دەپ مۇشتاقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. ما رىۋايەتتە لەپزىي شۇ ئوخشىمايدىكەن. ئەبى زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ زەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېدى، مەن ئۈچۈن جىبرىئىل. بىر ئادەمكى ئۆلگەن بولسا، ئۇ ئادەم سېنىڭ ئۈممىتىڭ ئىچىدىن بىر ئادەم ئۆلۈپتىكى، شېرىك كەلتۈرمەيدۇ ئۇ ئادەم. ئاللا تائالاغا ھېچقانداق بىر نەرسە شېرىك كەلتۈرمىگەن ھالەتتە نېمە قىپتۇ؟ ئۆلۈپتۇ. ئۆلگەن بولسا، مانا بۇ ئادەم جەننەتكىچۇ ئۇتتۇردا كىرىپ كېتىدۇ، دېدى. ياكى دوزاخقا نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ، دەپ مانا جىبرىئىل مۇشتاقچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، مانا رىۋايەتتە زاھىرى شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېگەن گەپ. ياكى بولمايدۇ، باشقا رىۋايەتتە مەن دېدىم دەپ جىبرىئىل، نېمە، ئەبۇ زەر رەزىياللاھۇ ئۆزى دەيدۇ. ۋەئىن زەنا ۋەئىن سەرەقە دېگەن گەپ، مەن مۇشۇنداق دېسەممۇ، ھە، شۇنداق دەپ، مانا ئەبۇ زەرنىڭكى بۇنى توپۇپ كەتسۇ دېگەن مەزمۇن نېمە بار، ھەدىس بار. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي ئەگەرچەندىكى ئۇ بەندە زىنا قىلسىمۇ ۋە ئوغرىلىق قىلسىمۇ جەننەتكە كىرەمدۇ، كىرىپ كېتەمدۇ؟ دېسە، دېدى جىبرىئىل، ۋەئىن. ۋە ئەگەرچەندىكى زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ، مانا بۇ ئادەم ئۆزى ئاللاغا شېرىك كەلتۈرمەي، مۇئمىنلا بولغان بولسا، ۋۇجۇدىدا ئىمانلا بولغان بولسا، مانا بۇ ئادەم ئۆزى قەتئىي نېمە كىرىدۇ؟ جەننەتكىچۇ كىرىدۇ. دوزاختىچۇ مەڭگۈچۇ قالمايدۇ، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ زاھىرى شۇ. بۇ ھەدىسنىڭ زاھىرى، بىر ئادەم ھەرقانچە خاتا ئىش قىلىۋاتقان بولسىمۇ، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئىمانلا بولىدىكەن. ئەڭ مۇھىم مۇشۇ، ئىمان بولۇش بەك مۇھىم. مەن مۇشۇ بولىدىكەن، ئۇ ئادەم مۇئمىن بولۇپ، مەن ئىمان بولۇپ، ئاللاغا شېرىكلىك كەلتۈرمىگەن بولسا، بۇ ئادەم مانا جەننەتكىچۇ كىرىدۇ. ئەمدى جەننەت كىرىدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن، جەننەت كىرىدۇ، دوزاخ كىرمەيدۇ دېگەن گەپ. بۇ يەردە بۇ جەننەت كىرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى دوزاخقا كىرمەيدۇ دېگەن گەپ. دوزاخقا كىرمەيدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ كىرىدۇ جەننەتكە، دوزاخ كىرمەيدۇ دېگەن گەپ. يەنى بۇ ئادەم قانداقلىكى بولمىسۇن، ئەڭ ئاقىۋەتتە مەلۇم مۇددەت، ئۇنىڭغا قارىتا پەيغەمبەر باشقا ھەدىسلىرى بار. باشقا ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم مېنى خاتا ئىش قىلغان بولسا، ھارام، گۇناھ مەسىيەت قىلغان بولسا، مېنى بۇ ئادەمنىڭكى ئەگەر ما دۇنيادا تۆۋبە قىلىپ، ئۇ چاغدا قىلغان بولسا، ئىش تۈگەيدۇ، ئاپئاق بولۇپ، ئۇ چاغدا جەننەتكە كىرىدۇ. ئۇتتى ئەمدى. بۇ تۆۋبىنىڭكى شەكلى ئوخشىمايدۇ، نەچچە قاتار دېيىلدى. شۇنىڭغا ئاساسەن، بۇ ئادەم ئاشۇنداق قىلغان بولسا، مانا، پاكىز بولغان بولسا، ئاللا قوبۇل قىلغان بولسا، ئاشۇنداق كىرىدۇ. ئەگەر بۇ ئادەم بۇ يەردە تۆۋبە قىلماپتۇ، تۆۋبە قىلمىغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى قانداق بولۇشى ئاللاغا مۇپەۋۋەس. بىز ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. مانا بىر مۇئمىن، مۇسۇلمان ئۆزى، مەسىلەن، مۇئمىن مۇسۇلمان تۇرۇپ، بۇ ئادەم ناماز ئوقۇپ، ياخشى قىلىپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە بەزى بىر خاتا ئىشنى چۇ قىلىپ كەپتۇ. قىلىپ قالغان بولسا، ئەگەر تۆۋبە قىلغان بولسا، ئاللا بىلەن بەندىنىڭ ئوتتۇرىسىدا ئۆزى تۆۋبە قىلغان بولسا، ئاشۇ ئۇ چاغدا تۈگەيدۇ. ئەگەر بۇ ئادەم بىلەن ئادەم ئوتتۇرىسىدا ھوقۇقۇل ئىباد بولغان بولسا، ئۇنى جەزمەن مۇشۇ دۇنيانىڭ ئۆزى بېرىۋېتىش كېرەك. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەم تۆۋبە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم جەننەتكە كىرىدۇ. دوزاخقا كىرمەيدۇ. ئەمما ئۇنداق قىلماپتۇ. بۇ ئادەم مۇشۇنداق قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قانداق قىلىشنى ھەم شۇنداق ھوقۇقۇل ئىباد، كىشىلەرنىڭ ھەققى بولغان بولسا، بۇنى بەرمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم جەزمەن ئۇ دۇنيانىڭ ئۆزىدە، مانا، دوزاخنىڭ ئۈستىگە قۇرۇلغان كۆۋرۈكنىڭ ئۈستىدە جەننەتكە كىرىشنىڭ ئالدىدا ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇ يەردە بىر قىساس ئېلىش، ھەق ئېلىپ بېرىش نېمىشقا قارىتا، ئاندىن كېيىن ئۇ يەردە نېمىنى ئېلىپ بېرىدىغان گەپ؟ شۇ ئادەم ھەققىنى شۇ ئېلىپ بېرىدىغان گەپ. ئېلىپ بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەم تۈگىگەندىن كېيىن، ياكى بولمايدۇ، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ ھوقۇقۇللا بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى يا تۆۋبە قىلغان، يا بارغان بولسا، ئاللا دوزاخقا تاشلاپ، مەلۇم مۇددەتتىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ جەننەتكە نېمە قىلىدىغان گەپ؟ چىقىدىغان گەپ. چىققاندىن كېيىن بۇ ئادەم ئاخىرى شۇ جەننەتكە شۇ كىردى ئەنە. مۇشۇنداقچۇ بولىدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، ۋە ئەگەر چەندىكى زىنا قىلسىمۇ ۋە ئوغرىلىق قىلسىمۇ، مانا جەننەتكە كىرىدۇ دېگەنكىن جەننەتكە كىرمەي قالمايدۇ. مەڭگۈ دوزاخ ئەسلى كىرگەن ئادەم مەڭگۈ ئەبەدۇل ئەبەدچۇ ئۇ يەردە قالىدىغان گەپ. ئۇنداق قىلماي، مانىڭكى ۋۇجۇدىدا ئىمان بولغاندىكىن، ئىمان بولۇشى ئېتىبارى بىلەن مەڭگۈ دوزاخ كۆيمەي، مەلۇم مۇددەت شۇ گۇناھنىڭ، جىنايەتنىڭ جازاسىنى تارتىپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتا كۆيۈپ، ئاندىن كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن ئاللا خالىغان ۋاقىتتا ئاندىن جەننەتكە چىقىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ما ھەدىس بىلەن، مانا ئا ھەدىسنىڭكى مانا شەرھىسىنى مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭدا مۇشۇنداقچۇ قىلىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مانا ئاللا تائالا تەرىپىدىن مۇشۇنداق ئەھكام، قانداقكى قۇرئانى كەرىمنى ۋەھىي قىلىش ئارقىلىق مۇشۇنداق يەتكۈزگەندەك، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنىڭكى ئاشۇنداق يەنە بەزى نېمىلىرى باركەن، ئىشلىرى باركەنكى، يەنى ئۇنىڭدىن باشقا بولغان مۇشۇنداق، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋەھىي ئىككى، بىرسى ۋەھىي مەتلۇ، يەنە بىرسى ۋەھىي غەيرىي مەتلۇ. مەتلۇ قۇرئانى كەرىم شۇ. غەيرىي مەتلۇ دېگەن مۇشۇ ھەدىس قۇدسىي بولىدۇ بۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق دېيىش ئارقىلىقمۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى پەيغەمبەر، نېمە، پەرىشتەنىڭ ئۆزى مۇشۇنداق گەپنى چۇ قىلىدىكەن. مۇشۇنداق ئىشلارنى چۇ قىلىدىكەن پەرىشتەلەر دەيدۇ ئەمدى. يەنى پەرىشتەنىڭ ئۆزى نېمە ئىش قىلىدىكەن دېسە، مۇشۇنداق ئىشنى چۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋە ئىن دەپتۇ. ۋە ئىن دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭدا، يەنى نەھۋىي قائىدىسىگە ئاساسەن، ۋە ئىن زانا ۋە ئىن سەرەقە دېگەن گەپ. ئەمدى ئۇ چاغ، نەھۋىي قائىدىسىگە ئاساسەن، ئەگەر ئاشۇنداق گەپ قىلىپ قالغان بولسا، يۇقىرىغا تۇتاش، ئۇ يەردە ۋە كەلگەن بولسا، ئۇنىڭكى ھەرپنىڭ ئۆزىنى يالغۇز قايتۇرۇپ، قالدۇرۇپ، ئۇنىڭدىكى پېئىلنى چۈشۈرۈۋالسام نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى شۇ بار مېنىڭ. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. چۈشۈپ قالدى، ئۇستاز. ئۈستىدە بىر ھەدىس چۈشۈپ قالدى. ھە، ئاۋۇ. 3220. بىر ھەدىس كەپتى. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز تەخىر قىلدى، ئۇ زات ئەسىرنى كىچىككىنە بىر تەخىر قىلىپ قويدى. ئۆز ۋاقتى ئوقۇماي، سەل كېچىككىنە نېمە قىلىپ قويدى، بىر كۈنى نامازنىچۇ، ئەسىر نامىزىنى تەخىر قىلىپ قويدى. كېچىكتۈرۈپ ئوقۇپ قويدى. كېچىكتۈرۈپ ئوقۇغاندىن كېيىن دېدى، شۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دېگەن كىشىگە ئۆرۋە. ئاگاھ بول، جەزمەن جىبرىئىل جەزمەن چۈشكەن ئىدى. چۈشۈپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا. مۇشۇنداق ناماز ئوقۇغان ئىدى، دېدى. دېگەندىكى شۇنى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دېدىكى، ئىئلەم ما تەقۇلۇ يا ئۇرۋە. سەن دېگەن نەرسىنى سەن بىلىۋاراق گەپ قىل. بۇ نېمە دەۋاتىسەن؟ جىبرىئىل ئەلەيھىسسالام چۈشكەنتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمام بولدى دەيسىلەر، بۇ بۇنداق ئىشمۇ بولغانمۇ دېدى. قارىغان چاغدا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز بۇ گەپنى ئاڭلىماپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالام چۈشۈپ، مانا ئىمام بولۇش نېمىسى ئىسرا كېچىسى بولغان ۋاقتى ئۆزىدە. مانا ئاللا تائالانىڭكى دەرگاھىغا چىققان ۋاقتى 50 ۋاق ناماز پەرز بولۇپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا مۇراجىئەت قىلىشى بىلەن شۇ بەش ۋاق چۈشۈرۈلدى. چۈشكەندىن كېيىن شۇ كۈندىكى ئەتىسىلا، شۇ كۈندىكى شۇ كۈنى بامداتلا جىبرىئىل ئەلەيھىسسالام شۇ پەرز قىلغان نامازنىڭ، بەش ۋاق نامازنىڭكى ئۆزىنى مانا قانداق قىلىدۇ؟ بىرىنچى كۈنى ھەممە نامازنىڭكى بىرىنچى ۋاقتى چۈشۈپ، بۇ يەردە ئوقۇيدۇ. ئىككىنچى كۈنى ئاندىن كېيىن ھەممە نامازنىڭكى ئەڭ ئاخىرقى ۋاقىتتا، مىسال، بامداتتىكى كۈن كېتەي دېگەن ۋاقىت ئۆزىدە كېلىپ، ئىمام بولۇپ ئوقۇپ، پېشىنى مۇشۇنداق ئەسىر بولاي دېگەندە ئوقۇپ، نامازدىگەرنى ئاشۇنداق ئوقۇپ، نامازشام مۇشۇنداق ئوقۇپ، پېشىنى مۇشۇنداق ئوقۇپ، ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام نېمە دېگەن بۇ يەردە؟ مانا سېنىڭكى ئۈممىتىڭگە بەش ۋاق، بىر كېچە كۈندۈزدە بەش قېتىم ئوقۇيدىغان بەش ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇيدىغان نامازنىڭكى ۋاقىتلىرى مۇشۇ. مۇشۇ ئىككى ۋاقىتنىڭكى ئىچىدە قايسى بىر ۋاقىتتا ئوقۇسا، مانا ئۆز ۋاقتىنىڭ ئۆزىدە مانا نېمە قىلغان بولدى؟ ئاداچۇ قىلغان بولىدۇ، دەپ مانا جىبرىئىل ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ئۆگەتكەن. ھەم شۇنىڭدەك بۇ بەش ۋاق نامازنىڭكى مانا قايسى ۋاقىتتا ئىكەنلىكى قۇرئانى كەرىمدە ھەر بىر نامازنىڭكى مانا ئەينەن بولمىسىمۇ، ھەر بىر ناماز كۆپىنچە بىر قانچە نامازنىڭ بولسىمۇ، نامازنىڭ قايسى ۋاقىتتا ئوقۇلغانغا ئىشارەتەن ئايەتلەرچۇ بار. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا جىبرىئىل ئەلەيھىسسالام ئىككى كۈن ئىمام بولۇشى ئارقىلىق ھەر نامازنىڭكى ۋاقىتلىرىنى مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى بەكەتكەن. بەكەتكەندىن كېيىن بۇ نامازنىڭكى ۋاقتىنىڭكى ئەينى ئۆز ۋاقتىدا ئوقۇشنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز شۇڭا؟ پەرز. شۇ دەيمىز. قانداقكى نامازنىڭكى ئۆزى پەرز بولغاندەك، ئوقۇش پەرز بولغاندەك، نامازنىڭكى ئۆز ۋاقتىنىڭكى ئۆزىدە ئەينەن شۇ ۋاقىتنى تېپىپ ئوقۇشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ پەرزچۇ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا گۇناھنىڭكى ئەڭ ئېغىر نېمە دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا بىر قانچە نەرسە ساناپ، مانا نېمە دېگەن؟ نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇماي زايا قىلىۋېتىش. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىشنىڭكى ئەڭ ياخشىسى نېمە دېگەن ۋاقىتتا بىر قانچە ساناپ نېمە دېگەنتى؟ ئەسسالاتۇ ئەلا ۋەقتىھا. نامازنى ئۆز ۋاقتىدا نېمە قىلىش، ئۇنى ئوقۇش دېگەن. شۇنداق بۇنىڭدا نېمە بار؟ قۇرئانى كەرىم ئايەتچۇ بار. بۇنىڭغا قارىتا ھەر نامازنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزى مۇئەييەن نېمە بولىدۇ؟ ئۇ يەردە ۋاقتىچۇ بولىدۇ. ئەمدى ۋاقتى بولغاندىن كېيىن قارىغان چاغدا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز شۇ ۋاقىت ئۆزىدە ناماز دېگەن ئۆزى سەل ئۆز بىرىنچى ۋاقتىنى، يا ئەۋزەل ۋاقتىنى ئۆزى كېچىكتۈرۈۋېتىپتۇ، ئازراق دەي شەيئەن دېگىنى شۇ. كېچىكتۈرۈۋاتقاندىن كېيىن ئۇرۋە رەزىياللاھۇ تائالا خەلىپە بولسىمۇ، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ئۇنىڭغا نەسىھەت قىلىدۇ. نەسىھەت قىلىپ، ھەي، جىبرىئىل ئەلەيھىسسالامچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق ئىمام بولۇپ، مانا، مانا قىسقا مانىڭدا. ئەمما بۇ ئۇزۇن مەسىلە. مانا، رىۋايەتتە قىسقا، لېكىن باشقا ئۇزۇن نېمىسى بار. مۇشۇنداق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى كۈنى مۇنداق ئوقۇغانتى، ئىككىنچى كۈنى مۇنداق ئوقۇغانتى، سەن مۇنداق قىلىپ قويدۇڭغۇ، دېگەن گەپ. دېگەندىن كېيىن بۇنى ئەمدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ئاڭلىمىغان چېغى، ئاڭلىمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، ھەي، ئاغزىدىن چىققان گەپكە دىققەت قىل. نېمە دەۋاتىسەن؟ مۇشۇنداق ئىماممۇ بولغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا؟ دېگەن گەپنى شۇ قىلىش شۇ. دېگەندىن كېيىن ئۇرۋە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ئاڭلىدىم مەن بەشىر ئىبنى ئەبى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. مانا دەيدۇ، ئاڭلىدىم مەن ئەبا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ ئەمدى. مانا مۇشتاق. ساھابە ساھابىدىن، ساھابە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشتاق ئاڭلىغان گەپ دەيدۇ. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. چۈشتى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى مىراجدىن قايتىپ كېلىپ، يەنى ئىسرا، مىراجدىن قايتىپ كېلىپ، شۇ كۈندىكى ئەتىگەنلىك بىرىنچى قېتىم بامداتتا ماڭا نېمە بولدى؟ جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ، چۈشۈپ، ماڭا ئىمامچۇ بولدى. مۇھىم بولغاندىن كېيىن ماڭا، مەن جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن نېمە ئوقۇدۇم؟ نامازچۇ ئوقۇدۇم. ئاندىن كېيىن يەنە ئوقۇدۇم. جىبرىئىل بىلەن ئاندىن كېيىن ناماز ئوقۇدۇم، ئاندىن كېيىن ناماز ئوقۇدۇم بىللە، ئاندىن كېيىن ناماز ئوقۇدۇم، ئاندىن كېيىن ناماز، ئاندىن نامازچۇ ئوقۇدۇم دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بەش ۋاق ناماز ئوقۇدۇم دېدى ئەمدى. بەش ۋاق نامازنى ئوقۇدۇم دەپ، بىرىنچى ۋاقىتتا، ئىككىنچى ۋاقىت دېمىدى. بۇ يەردە قارالسا، بىرىنچى ۋاقىتتا ئوقۇغاننىڭ گېپى. ياكى بولمايدۇ، ما ھەدىسنىڭ ئۆزى بەك قىسقا. قىسقا بولغاندىن كېيىن، بىرىنچى كۈنى مۇنداق قىلدى، مانا، ما يەردە كىچىككىنە كېچىكتۈرۈۋەتتى دېگەندە، يا مەكرۇھ ۋاقىت، يا كۈن ئولتۇرۇپ قالاي دېگەن ۋاقىتقا ئوخشايدۇ، قارىغان چاغنىڭ ئۆزىدە. شۇڭا بۇ گەپنى شۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، مانا ھېسابلايدۇ ئۇرۋە، ئۆزىنىڭكى بارماق بىلەن بەش نامازنى شۇ ھېسابلايدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدۇم، جىبرىئىل ئەلەيھىسسالام ناماز ئوقۇدۇم، بامداتنى، مانى، مانى دەپچۇ ھېسابلايدۇ. مۇشۇ نېمە قىلىپ بەردى دەپچۇ بەرگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن نېمە ئىكەن؟ يەنى پەرىشتەنىڭكى بەزىلىرىنىڭ ئۆزى مانا بىزگە پەرز بولغان نامازدىكى ۋاقتىنى مۇئەييەن قانداقكى ۋەھىي ئارقىلىق ئۇقتۇرغان بولسا، مانا ئۆزى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق مۇشۇنداق نېمە قىپتىكەن؟ ئىنسان سىياقىغا كىرىپ، مانا مۇشۇنداق ئەمەلىيىتى ئارقىلىق شۇ ئۇقتۇرۇپتىكەن. مانا مۇشۇنداق ئىشلارنى قىلىدىكەن، پەرىشتەنىڭ ئۆزى قىلىدىكەن، دەيدۇ. بولۇپمۇ ناماز مەسىلىسىنىڭ ئۆزى قالغان ئەھكاملاردا ئۇنداق ئەمەس. قالغان ئەھكاملارنىڭ ئۆزىدە ئاللا تائالا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋاسىتىسى بىلەن ئۆزىنىڭكى سۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشى ئارقىلىق، ما نەرسە مەن پەرز قىلدىم، بۇنى قىلىڭ دەپ بۇيرۇق قىلغان بولسىمۇ، لېكىن شۇ ئەمەللەرنىڭ ئىچىدە ناماز ئۇنداق بولمىغان. نامازنىڭ ئۆزىنى مانا قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭ ۋەھىي ئارقىلىق بىر قانچە قېتىم بىلدۈرگەن بولسىمۇ، يەنە ئاللا تائالا ئايرىم ئاندىن كېيىن قانداق قىلغان؟ مانا ھىجرەت قىلىشقا 3 يىل قالغان ۋاقتى ئۆزىدە مانا ئۆزىنىڭ دەرگاھىغا كېلىپ شۇ يەردە پەرز قىلغان. يەنى دېمەك، نامازنىڭكى ئورنى ئىسلام دىنىمىزدا ئەڭ نېمە، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ مۇسۇلمان بولغاندىن كېيىن بىرىنچى مانا قىلىدىغان ئەمەلنىڭ ئۆزىچۇ شۇ. شۇچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا يەنە جىبرىئىل ئەلەيھىسسالام، ۋاي، ئاندىن قۇرئاندا ئايەتتە مانا ئىشارەتەن بولسا ئوقۇۋال دېمەستىن، قانداق قىپتىكەن؟ مانا ئاللا تائالا ھەم ئەۋەتتى. ئۆزىچۇ كەلگەن چۈشتى دېگەن گەپنىڭ ئۆزى، ئەنە يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر ئىشنىڭ ئۆزىنى بىزچۇ ئۆز خالىقىمىزدىن چۈشمەيمىز، ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن چۈشىمىز دېگەندىن كېيىن، ئاللا تائالا جىبرىئىل ئەلەيھىسسالامنى شۇ كۈننىڭكى ئەتىگەننىڭ ئۆزىدە قانداق قىپتىكەن؟ چۈشۈرۈپتىكەن. ماڭا نامازنىڭ ۋاقتىنى بەش قىلدۇق، شۇ ۋاقىتنى ئۆگەت دەپ، مانا ئىنسان سىياقى سەن ئىمام بولۇپ، مۇشۇنداق ئۆگەت دەپ قىپتىكەن. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ نامازنىڭكى ئۆزىنىڭكى ۋاقتىنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى شۇ بىلدۈردى ئەمدى. ئەمدى مۇشۇنىڭغا ئاساسەن، يەنى مۇشۇنداق پەرىشتەلەر نېمە ئىكەن؟ ئۇ باركەن. مۇشۇنداق ئىشلارنى شۇ قىلىدىغان پەرىشتەلەر شۇ باركەن دەيدۇ. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەرىشتەلەر ئارقىمۇ ئارقىچۇ كېلىدۇ. مەلائىكەتۇن بىللەيل ۋە مەلائىكەتۇن بىنناھار. يەنى كېچىدىكى ۋە كۈندۈزدىكى پەرىشتەنىڭ ئۆزى ئارقىمۇ ئارقىچۇ كېلىدۇ، دېدى. ئەمدى يەتەئاقەبۇ دېگەن، ئەقەب دېگەن تاپان دەيدۇ، يەنى ئەقەبۇ دېگەن تاپان. ئانداق بولغاندىن كېيىن ئاقەبە دېگەن گەپ، يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم تاپىنى دەسسەپلا شۇ نېمە قىلدى، ئارىغا ۋاقىت ئۆتكۈزمەي مۇشتاق كەلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن پەرىشتەنىڭ ئۆزى، پەرىشتەنىڭ ئارقا شۇنداق كېلىشى مانا ھېچقانداق ۋاقىت ئۆتكۈزمەستىن ئارقا قەدەم دەسسەپلا مۇشتاق نېمە قىلىدىكەن، كېلىدىغان پەرىشتەلەر باركەن. ما يەردە ئەمدى مالائىكەتۇن يا مۇبتىدائى مەھزۇفنىڭ خەبىرى. ئۇلار كىمتى دېسە، ئۇلار مانا كېچىدىكى پەرىشتە ۋە كۈندۈزدىكى پەرىشتە دېدى. يەنى دېمەك، پەرىشتەنىڭ ئىچىدىمۇ كۈندۈزى، پەرىشتەنىڭ ئىچىدىمۇ مۇشۇ كېچە-كۈندۈزدە ئالمىشىپ، نۆۋەتلىشىپ تۇرىدىغان نېمىلەر باركەن؟ پەرىشتەلەرچۇ باركەن. نېمىلەركەن؟ پەرىشتە باركەن. ئۇ قاكەن؟ كېچە تۇرىدىغان پەرىشتەلەر بار. يەنە بىرسى كۈندۈزى تۇرىدىغان نېمىلەر بار؟ پەرىشتە بار. قانداقكى مانا ئىنسانلار ئۆزىنىڭكى ئەمىلىنى ئۆزى مۇشۇنداق نۆۋەتلىشىپ قىلغاندەك، پەرىشتەنىڭ ئۆزىمۇ ئۆزىنىڭكى ئاللا بۇيرۇغان ئەمەلنىڭ ئۆزىنى مانا نۆۋەتلىشىش ئارقىلىق ئىجرا قىلىدىغان پەرىشتەلەرچۇ باركەن. مەخسۇس كېچىلەرنىڭ ئۆزىدە بۇ بەندىلەرنىڭ ئۆزى نېمە ئىش قىلىۋاتىدۇ، قانداق ئىشنى قىلىۋاتىدۇ دەپ پۈتۈن ئىشنىڭكى ھەممىنى مۇداپىئە قىلىپ، ئۇنى كۆزىتىپ تۇرىدىغان، ئۇنى نېمە قىلىپ تۇرىدىغان، ئۇنى قوغداپ تۇرىدىغان پەرىشتە باركەن. شۇنىڭدەك كۈندۈزلەرنىڭ ئىچىدىمۇ شۇ، كېچىلەرنىڭ ئىچىدىمۇ شۇ. مۇنداق نېمىلەر باركەن، پەرىشتەلەرچۇ باركەن. يەنى دېمەك، بىر ئىنسان ئۈچۈن ئەڭ ئاز، ئەڭ ئاز بولغان ۋاقتىمىزدا يەتتە-سەككىز دانە پەرىشتە بۇ ئادەمدىن ئايرىلمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن. مانا كىرامەن كاتىبىن زادى بار. بىر ئادەمنىڭ ۋۇجۇدى ھەرگىز چىقمايدۇ. مەيلى ئۇ ئادەم ئۇخلىسۇن ياكى ماڭسۇن، ھەر قانداق ۋاقىت چىقمايدۇ، ئەمما بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، تەرەتخانا، تەرەت كىردى ياكى بولماي تەرەت قىلغان ۋاقتىمىزدا ياكى ئايالى بىلەن ياتقان ۋاقتىمىزدا، ئۇ ۋاقتىمىزدا بولمىسىمۇ، باشقا ۋاقتىمىزدا، ھەر قانداق ۋاقتىمىزدا بۇلىچۇ مۇشتاقچۇ بىللە تۇرىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئايەت ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، مانا ئاللا تائالا ھەر بىر ئىنسانغا ئۇنى قوغداپ تۇرىدىغان ئارقا تەرەپتىن، ئوڭ تەرەپتىن، سول تەرەپتىن مۇشۇنداق پەرىشتىلەر بار. مۇشۇنداق قوغداپ تۇرىدۇ. ئۇلارغا مۇشۇنداق يامان، خېيىم-خەتەر ئىشنىڭكى كېلىشنىڭكى ئالدىنى ئېلىپ مۇشۇنداق قىلىپ تۇرىدۇ دەيدىغان نېمىلەر بار؟ پەرىشتىلەرچۇ بار. مانا مۇشۇ پەرىشتە، مۇشۇ ھەدىسلەرگە ئاساسەن، يەنى دېمەك، بىر ئىنساندا مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئايرىلمايدىغان تۆت دانە نېمە باركەن؟ ئەڭ ئاز نېمە بار؟ پەرىشتە بار. بولمىسا، مانا تۆت تەرەپتىن نېمە قىلساق، ئۇ چاغدا ئىككى بولسا، ئالتە دانە نېمە بولغان بولىدۇ؟ پەرىشتە بولىدۇ ياكى بولمايدۇ، سەككىز دانە. بىر ئادەمگە نىسبەتەن قانچە تەرەپ بار؟ ئالتە دانە بار. ئىككى تەرەپ، مانا ئالدى ئارقىسى تۆت تەرەپ بولىدىكەن، راست. ئالدى ئارقىسى بولغانچە تۆت تەرەپ بولىدۇ. ئەمدى تەختى، ئۈستى دەپ، بۇ ئالتە. ئىككى، تۆت، ئالتە بولىدۇ. ئىككى پەرىشتە بىلەن كىرامان كاتىپ سەككىز بولىدۇ. يەنى دېمەك، مانا ئومۇميۈزلۈك ئايەت، نېمە، ھەدىسكە قارىغان ۋاقىتتا سەككىز دانە پەرىشتەنىڭ ئۆزى قەتئىي ئايرىلمايدىغانلىقى، چۈنكى ئۇ پەرىشتەنىڭ ئۆزى كىرامان كاتىپىنىڭ ئۆزىدە ھازىر دېگىنىمىزدەك، ئۇ ئادەمنىڭ ئالدى ئارقىدىن مۇشۇنداق مۇداپىئە قىلىپ تۇرىدۇ. سىز بىلمەيسىز ئۇنى. ئەمما ئاللا مۇشۇنداق چوقۇغان. چۈنكى ئىنسانلارغا مۇشۇ بىر-بىرسىگە بولغان ھېلىقى بىز كۆرۈلمەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ھەر خىل زەرەرلىك نەرسىچۇ بار. بۇ نېمە قىلىپ تۇرىدۇ ئۇنى؟ ئاشۇنى قوغداپ تۇرىدىغان گەپكەن. مۇشۇنداقچۇ بار. يەنى دېمەك، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە كېچىدە يەنە كېچە-كۈندۈز ئالمىشىپ تۇرىدىغان يەنە باشقا پەرىشتىلەر باركەن. يەنە باشقا پەرىشتە باركەن. مۇشۇنداق بار. ئۇنىڭدىن باشقا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە ھەدىسى دېگەندەك، بىر ئادەم، بىر جامائەت بىر يەردە سورۇن، قۇرئان ئوقۇشۇپ، مۇشۇنداق زىكىر تەسبىھ ئېيتىشقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرىشتىلەر كېلىپ، ۋوي، مەيەگە كېلىڭلار دەيدۇ. مۇشۇنداق دۆۋۈپ كېتىدۇ، بۇلار ئاۋۇپ كېلىپ، مۇشۇنداق قىلىدۇ. يەنى مۇشۇ يەر شارى ئايلىنىپ تۇرىدىغان، قەيەردە قۇرئانى كەرىمنى ئوقۇيدۇ، قەيەردە مانا ھەدىسنى ئوقۇيدۇ، قەيەردىكى دىنىي ئىلىمنى ئوقۇيدۇ، ئوقۇۋاتىدۇ، تەبلىغ ئاڭلاۋاتىدۇ دېگەندەك، قەيەردە سورۇن باركەن دەپ، بىز شۇنىچۇ ئاڭلايمىز، شۇنى بىز ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى مانا كۆزدىن كەچۈرىمىز دەپ، مۇشۇنداق قىلىدىغان نېمىلەر باركەن، پەرىشتىلەرچۇ باركەن. يەنى دېمەك، پەرىشتەنىڭكى سانى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، سانى بىلگىلىچۇ بولمايدۇ. سانى نېمە ئۇ؟ پەۋقۇلئاددە يۇقىرى. ئۇلارنىڭكى ئاساسەن تۇرىدىغان جايى نېمە؟ ئۈستۈنكى ئاسمان. چۈنكى ئۇ نېمە؟ نۇردىن يارىتىلغان. ئەمدى نۇردىن يارىتىلغان بولغاندىكىن بۇلارنىڭكى مانا يەر شارىغا چۈشۈشى، مانا ھەر ئىشقا مەسئۇل بولغان نېمىلەر بار؟ پەرىشتىلەر بار. شۇ پەرىشتىلەر ھەر خىل مەقسەتتە، مانا ئىنسانغا تۆت دانە ياكى سەككىز دانە دېسەك، بۇ پەرىشتىلەر كېچە-كۈندۈز ئالمىشىدىغان پەرىشتىلەر ۋە يامغۇر ياغدۇرىدىغان، كىشىلەرنىڭ رىزقىغا مەسئۇل ۋە ئۇلارنىڭكى نېمە ئىش قىلىۋاتىدۇ، بۇنى تەرتىپ بېرىدىغان پەرىشتىلەر بار. يەنى دېمەك، پەرىشتەنىڭكى سانى پەۋقۇلئاددە نېمە ئىكەن؟ ئۇ يۇقىرى ئىكەن. شۇ يۇقىرى ئىكەن. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە دۇئا قىلىپ تۇرىدۇ، نېمە قىلىپ تۇرىدۇ دېگەن پەرىشتە بار. مانا، مەسچىتكە كىرسە ھازىر ئوقۇدۇق ھەنە. ئۇ يەردە كىم كىردى، باش، كىم كىردى، كىم كىرمىدى دېگەن ئۇنى يېزىپ تۇرغان پەرىشتە باركەن، كىرامان كاتىبىندىن باشقا. مۇشۇنداقچۇ پەرىشتە بار. ۋە توپلىشىدىلەر ئۇلار، مانا نۆۋەتلىشىپ، مۇشۇنداق نۆۋەت ئالماشتۇرغان ۋاقتىمىزدا توپلىشىدىلەر ئۇلار، مانا بامدات نامىزىنىڭكى ۋاقتىدا ۋە ئەسىر نامىزىنىڭ ۋاقتىدا ئالماشتۇرىدىكەن. چۈنكى كۈندۈزكى ئىشنىڭ ئۆزى بامدات نامىزى بىلەن باشلىنىدۇ. نامازگەر بىلەن مانا كۈن ئولتۇرغاندىن كېيىن، كۈن ئولتۇرغاندىن كېيىن ئەتە كۈنىگە تەۋە بولۇپ كېتىدۇ. بىزنىڭكى دىنىي تەرەپتە بىر كېچە-كۈندۈز دېگىنىمىز، بىر كېچە-كۈندۈز دېگەن ۋاقتىمىزدا ھازىرقىدەك 12سى، كەچكى سائەت 12 بولغان ۋاقتىمىزدا ئالدىدىكى، 12دىن ئالدى بولغان بولسا ئالدىدىكى كۈنگە، 12دىكىگە ئارقىدىكى كۈنگە ھېسابلىمايدۇ. بىزنىڭكى دىنىمىزدا بىر كېچە-كۈندۈز دېگەن گەپنىڭ ئۆزى بۈگۈن كەچ، مانا كۈن ئولتۇرىدۇ، بۇ بۈگۈن كەچ ئولتۇرغان كۈننىڭ ئۆزى، كېچىنىڭ ئۆزى ئەتىسىگە باغلىق. ئەتىسىگە نېمە قىلىدۇ؟ شۇ بىر كېچە-كۈندۈز بولىدۇ. بۇ چاغدا بىر كېچە-كۈندۈز دېگەنلىكىمىزدىن ھازىرقى بىز مۇشۇ كۈننىڭ ئۆزىدە، مانا ئاخشام سائەت 12گىچە بولغان ئارىلىق دېمەيمىز. دىنىمىزدىچۇ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قىلىپ تۇرىدۇ. يەنى دېمەك، بۇ يەردە بامدات بىلەن ئەسىرنىڭكى ئۆزىدە مانا ئالمىشىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە بۇنىچۇ بىلدۈرىدۇ ئەمدى. ئاندىن كېيىن ئۆرلەيدۇ. ئاللا تائالاغا ئانداق بىر كىشىگە قوندى ئۇلار سىلدە. يەنى بىزدەك كېچە قوپ قوندۇرغان كىشىنىڭ ئۆزى نېمە قىلىدىكەن؟ ئۇلار ئۆرلەپ ئاللا تائالانىڭ دەرگاھىغا كېلىدىكەن. ۋە ئۇلار ئۆرلىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئانا ئۇنىڭ ئورنىغا بۇنى كېلىدۇ، بۇنىڭ خىزمىتى قىلىمىز دەپ. شۇ بىلەن ئاللا تائالا ئۇلاردىن نېمە قىلىدۇ؟ سورايدۇ. ۋە ئۇلاركى ئاللا بىلگۈچى. بولمىسا ئاللا تائالا نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىپ تۇرىدۇ. بىلىپ تۇرغان تۇرسىمۇ، ئاللا تائالا بۇ پەرىشتە نېمە قىلىدىكەن؟ ئۇلاردىن سورايدىكەن. سوراپ دەيدىكى، كەيفە تەرەكتۇم ئىبادى. قانداق تەرك ئەتتىڭلار مېنىڭ بەندىلىرىمنى؟ مېنىڭ بەندىلىرىمنى ئۆزۈڭ قانداق ھالەتتە قىلىپ قويدۇڭلار؟ دەيدۇ. دېگەندىكى دەيدىلەر ئۇلار، تەرەكناھۇم يۇسەللۇنە ۋە ئەتەيناھۇم يۇسەللۇنە. بىز ئۇلارنى ناماز ئوقۇغان ۋاقتىدا قويۇپ قويدۇق ۋە كەلسەكمۇ ئۇلار ناماز ئوقۇۋېتىپتىكەن، دەپ مانا ئاللا تائالاغا مۇشۇنداق دوكلاتچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بامدات نامىزى بەك مۇھىم ۋاقىت. شۇڭا بامدات نامىزىنىڭكى ئۆزى، بامداتنىڭ ئۆزى، ناماز ئوقۇشنىڭ ئۆزى، مانا بۇ نېمە، ئەڭ قالغان نامازغا قارىغان ۋاقىتتا بەك مۇھىم. شۇنىڭدەك، مانا ئەسىر نامىزىنىڭ ئۆزى نېمە دەيدۇ، شۇڭا سالاتۇل ۋۇستانىڭ ئۆزى. شۇڭا بەزى ئالىملار قۇرئانى كەرىمدىكى ھافىزۇ ئەلەس سالاۋاتى ۋە سالاتۇل ۋۇستا دېگەن ئايەتتىكى مانا ئوتتۇرا ناماز دېگەن نامازنىڭ ئۆزى بەزى ئۆلىمالىرىمىز مانا بامدات نامىزى بىلەن مۇشۇ ئەسىر نامىزى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى ئاملىشىدىغان پەرىشتەنىڭكى ئا ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە باشقا ھەدىستە بىللە ناماز ئوقۇيدۇ، مەسچىتتە ئاندىن كېيىن كەلگەنلىرىمۇ ئوقۇيدۇ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ناماز ئوقۇغان ئايەت كۆرىدۇ. كۆرگەندىن كېيىن مانا ناماز ئوقۇۋاتىدۇ دەپ دوكلات قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بامدات نامىزىنى جامائەت بىلەن ئوقۇپ مەسچىتتە ئوقۇش بەك مۇھىم. شۇنىڭدەك ئەسىرنىڭ ئۆزىمۇ مانا جامائەت بىلەن نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇش نېمە ئۇ ناھايىتى مۇھىم دېگەننى شۇ يەردە چۈشۈرۈپ، شۇنىڭ بىلەن بۇ سالاتۇ ۋۇستا دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ ئىككى ناماز، مانا مۇشۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. قارىغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ پەرىشتەنىڭ ئۆزىدىمۇ مانا مۇشۇ يەر شارىغا چۈشۈپ، مانا دەملىشىپ تۇرىدىغان، نۆۋەتلىشىپ تۇرىدىغان كېچە بەن، مانا كۈندۈز بەن دېگەندەك مۇشۇ بەنلەردە، نۆۋەتنىڭ ئۆزىدە مانا ئالمىشىپ تۇرىدىغان نېمىلەر باركەن؟ پەرىشتەلەرچۇ باركەن دەيدۇ ئەمدى. مۇشۇنداق نېمە قىلىدىكەن، ئۇلار خىزمەتنىچۇ قىلىدىكەن دەيدۇ. ئەمدى دېمەك، مانا مۇشۇ ھەدىسىمىزنىڭ ئۆزىدە بابۇ زىكرى مالائىكەتى دەپ ھازىر ئوقۇدۇق. ئوقۇغاندىن كېيىن بۇنىڭكى ئىچىدە مانا مۇشۇ خۇسۇسىيەتكە ئىگە بولغان مۇشتاق، مۇشتاق نېمىلەر باركەن، پەرىشتەلەرچۇ باركەن. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى، مانا ئىمام بۇخارى بۇ يەردە 16 دانە ھەدىسنى، 17 دانە ھەدىسنى كەلتۈردى. ما بابنىڭ ئۆزىدە. ئەمما ئىمام مۇسلىم، تىرمىزى، نەسەئىي قاتارلىق ئالىملارنىڭكى ۋە شۇنىڭدەك ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدىكى ئايەتىگە ئاساسەن، پەرىشتەنىڭكى سانىنىڭكى ناھايىتى جىق ئىكەنلىكى، مانا ئۇلارنىڭكى ئۆزى ھەر بىر ئىشقا بىردىن پەرىشتەنىڭ ئۆزى مەسئۇل ئىكەنلىكىچۇ ئۇ يەردىچۇ ئىپادىلىنىدۇ. يەنى دېمەك، ئىنساندىن باشقا، مانا نېمە بار؟ مانا ئىنسان بىلەن ئاللانىڭكى ئارىلىقىدا ئاللانىڭكى بۇيرۇقىنى يەتكۈزۈپ، ئىجرا قىلىپ، كونترول قىلىپ تۇرىدىغان بىر مەخلۇق بار. ئۇنىڭكى ئىسمى نېمە ئىكەن؟ ئۇ پەرىشتە ئىكەن. پەرىشتەچۇ ئىكەن. قانداقكى مانا ھەر قانداق بىر دۆلەت يا بىر يەرنىڭ شىركەتنىڭ نېمىسى، ئۆزى باشقا ئاياقتا تۇرسىمۇ، ئۇ بىر ئىشنى پۇقرانىڭ ئۆزى ئاشتاق قىلىۋاتسىمۇ، ئىشلىگەن ئادەمنىڭ ئۆزى ئىشلەپ ئاشتاق قىلىۋاتسىمۇ، لېكىن ئۆزى مەسىلەن نېمىدە كۆرۈپ، مانا كامېرادا كۆرۈپ ئاشتاق قىلسىمۇ، لېكىن ئۇ ئۇنىڭغا مەسئۇل بولغان بىر ئادەم نېمە قىلغان گەپ، ھەر بۆلۈمدە، ھەر بۆلۈمدە، ھەر قىسىمنىڭ ئۆزىدە بىردىن مەسئۇل ياكى ئۇنى قانچە ئادەم مەسئۇل قىلىپ قويىدىغان گەپ. نېمىشقا؟ ئۇنى ئاشۇ قاراپ تۇرسۇن، مۇنداق قىپسۇن دەپ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالامۇ ھەر خىل ئىشلارغا، مەسىلەن، تۇغۇلغان ۋاقتى ئۆزىدە ئۇ ناماز ئوقۇغان، زىكىر قىلغان، تەسبىھ ئېيتقان دېگەنلىدەك ئاشۇنىڭكى مەسئۇل بولغان ئاشۇنداق نېمىلەر باركەن، پەرىشتەچۇ باركەن. ھەم مۇشۇنداق كاپىرلار بىلەن ئۇرۇشقان ۋاقتىدا مۇسۇلمانلارغا ياردەم قىلىدىغان. مانا ياردەم قىلىش ئارقىلىق شۇڭا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەنە ئاشۇنداق نېمە قىلغان، ئۇھۇد ئۇرۇشى ۋە بەدر ئۇرۇشىنىڭ ئۆزىدە پەرىشتەنى چۈشۈرۈش ئارقىلىق مۇشۇنداق ياردەم قىلغان. شۇنىڭغا بىز لايىق بولساق، ئاللا تائالا بىز كۆرمىگەن شەكىلدە نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا ياردەمچى قىلىدۇ. بولمىسىچۇ ئاللاغا ياردەم قىلمىساق، لاياقەت بولمىساق، بىزچۇ ياردەم يوق. شۇ مۇشۇنداقچۇ قىلىۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالاغا بىز ياردەم، ئاللانىڭ ياردىمىگە ئېرىشىشىمىز ئۈچۈن بىز جەزمەن ئاللانىڭكى دىنى بولغان ئىسلام دىنىمىزغا پۈتكۈل ۋۇجۇدىمىزنى، ئۆمرىمىزنى، ئىقتىسادىمىزنى بېرىش ئارقىلىق بۇنىڭكى تەرەققىي قىلىش ئۈچۈن، خەقنىڭكى توغرا بىر شەكىلدە مانا بۇ دىننىڭ ئۆزىنى چۈشىنىپ ئەمەل قىلىش ئۈچۈن بىز ھەرىكەت قىلىپ، ۋاقتىمىزنى، پۇلىمىزنى، مانا نېمىمىزنى، ئىمانى، ئىناۋىتىمىزنى، ئابرۇيىمىزنى بېرىشىمىز كېرەك. جاپا-ئازىمىز بىلەن قېنىمىزنى بېرىش كېرەك، جېنىمىزنى بېرىشىمىزنى پىدا قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇنىڭ نەتىجىسى ئاندىن كېيىن شۇ كېلىدىغان گەپ. ھە، بولمىسا بىر ھەرىكەت قىلماي، ئاللا ياردەم قىل دەپ تۇرساقچۇ بولمايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.